اور دومی من نزاناں ڈی کے ما اسپیکٹیٹ آپشن کلک کتا نہ کتا، بلے من کل ما اسپیکٹیٹ کلک کتا، بلے ما ہستیں وت روگیں گوں لیبا۔ انی ما لائیو مئے کرا 50 مردم ڈی کے، مئے کرا ببخش کہ ڈی کے بلوچ کمو طبیعت شر نہ ایں۔ اور مئے کرا ہستیں ناکو لال بخش چہ نلینٹا چہ مئے ہمراہ داری کنگا ایں۔ ناکو لال بخش ترا وش اتک کناں۔ منت وار چراگ جان، لک منت، تو ناکو ءَ را وش اتک کو لائیو توکا۔ ناکو تئی گپ ترا جست کنگ لوٹاں، تو است پبجی چون لیب کنے، اسپیکٹیٹ مرچی کنگا ئے، ہمے بارے مارا کم سرپدی بدے۔ منی چک ما کلانچ وقت گوازینتا، نلینٹ گوازینتا وقت، بلے ایشی کہ ما انو سکتا پبجی نماسگانی کرا۔ گڑا ناکو تو انی اسپیکٹیٹ کنگا ئے پبجی توکا، تئی جندے I D ایں؟ اناں، اے منی چکے I D. ناکو، تو مطلب ترا نہ لگی تو کمو آواز زور دیگ ئے؟ منی گٹ انچوشی و کسانی ءَ چہ چیزے پتتگی۔ باقی ناکو تو اگا بگوشے کہ ای چے گوشنت مہر الرند ایں، اشی بارے تو مارا سرپدی دے، ما اشکتا تو اشی بلائیں فینی ئے۔ ای مہر الرندی گونڈو شانو گیم سکتا من چوک۔ ما اے ٹیم ءَ اشترا سوار بوتگاں، گیم کتا۔ اے نلینٹ، اے کلانچ سجیں پلیئر، شتریں پلیئر ما بوتگوں۔ تو گڑا ناکو مکن۔ ناکو سیریس بو، ناکو مکن، مردم بس تئی چاروک تقریباً ترا یوٹیوب ءَ بازیں مردم چارگ ءَ اور ترا فیس بک ءَ ہم بازیں چارگ ءَ۔ گڑا ناکو مطلب سکے تو چی حساب ءَ نی پبجی؟ تو ہمشی بارے ما سرپد بے۔ ما ہمے گوشگا اوں من چک ما کلانچ انٹرنیٹ 4G کہ اتکا۔ ہلو ناکو، داپے بورتو؟ من چک ما روچگوں۔ ناکو روچگیں، صحیح، ہمے وجہ تو پبجی گونے گوں۔ روم I D چی ما سینڈ کتگاں عادل بلوچ، باقی ناکو I D password ما سینڈ کنگا روم ءَ۔ اور مئے کرا 70 مردم بوتگاں، ترا چی لگی تئی کرا ناکو 83 مردم ہیں؟ جی او چراگ بلوچ منی۔ من دوستون روچگ پروشی 84 آں۔ ناکو تو بولو تئی گپ سیدھا بجن تو چو مکا نا۔ تئی چاروک سک باز، تئی بازیں فینے اتکا ترا چارگ ءَ یوٹیوب ءَ۔ بلے ناکو گپے ما بگوشم، ما من کلا اسپیکٹیٹ بکنیں۔ پرچا کہ اگہ بھروسہ نی زی ءِ وڑا چی بہ بی نا، ما اسٹارٹ بجناں، ما روتیں گیم، یہ نیٹ سک جمپ جنگا ہے منی۔ اشی بارے تو چے گوشے؟ روتیں دعا بکن۔ تو سور دعا بوان، اللهم إني أعوذ بك من شر نفس ذائقة الموت۔ یہ سور دعا نہ انت، ناکو موت دعا ہے۔ گڑا ادا پبجی توکا ترا میرا۔ ادا کس نہ بچی من چوک۔ یک منٹ موت اشتر، موت اشتر دان تئی کائی۔ اشتر دان و اشتر کاوا۔ ما کائی نہ دان یک کتا۔ چیر کتا۔ ما کائی نام دان ایر کتا۔ کائی نام دان ایر کتا۔ دگہ ناکو گپ اشی کہ تئی کرا چکانی مردماں تو اسپیکٹیٹ کنے نہ کنے یا ما شما لیب کنے؟ میں وشت کنے تی چارو کنا۔ باقی شمئے کرا چون ہے؟ اوکے؟ بالکل، بالکل۔ باقی ڈی کے بلوچ تو کمو ناکو بدی مستیں، میں کمے چے گوشاں کمنٹ توکا است سک باز مردم گوشی کہ ناکو ءِ واسطہ چے کنگا کہ ناکو بیت۔ یک منٹے۔ ناکو! بیا تر چراگ توارے۔ گڑا ناکو استیں اسپیکٹیٹ کنگا مئے گوما، اور ڈی کے کم واسطے تقاضا گتا۔ ڈی کے بلوچ مئے گوما ہمراہداری کت۔ باقی ناکو لال بخش بلوچ منی گوارزت کونی نا۔ عابد کونی منی گوارزت۔ عابد کونی گوارزت۔ ناکو کندی بھائی۔ ناکو گپ اشیں کہ ما اسپیکٹیٹ بکنیں یا ما استنگ بکنیں یا آواز لاگر بو۔ جان اتکا۔ نہ، مطلب ما گڑا اسپیکٹیٹ بکن، لیب مکناں، لیب بکناں، من لگی پدا ما وڑ انگ مبی، نی سک جمپ جنگا ہیں۔ ناکو ما گڑا اسپیکٹیٹ تو کرواں گپ اشیں۔ باقی میں 100 مردم پورے ہم۔ اسپیکٹیٹ تو ما لیب کن یار، اسپیکٹیٹ تو کا مارو ہمیں دبو۔ اڑے اسٹارٹ نہ بی پدا ہما روچی وڑا۔ بچا انی جمپ جنگا منی۔ جی ہو۔ بالکل، ما نی کجا ہوں، اسپیکٹیٹ توکا؟ تو انو بالکل اسپیکٹیٹ توکا نہ ات، میں کر رہا ہے۔ گڑا ہمشی انگے نا، انیا چہ انگے، یہ روم خراب ما بینا مروچی وڑا۔ تو ڈنا ہے، باقی توکا لیبا۔ تو ڈی کے مٹے میں لیبا بے گڑا پتہ ناکو را بھی دیے کہ لقمان بلوچ کشت کے۔ بالکل، بالکل۔ باقی ضرور، ضرور، کریم سربازی ما کشا یوٹیوب پچ کنیں، گڑا تر ماڈریٹر کنیں انشاءاللہ۔ اور میں کرا 100 پورے ہیں، نی ببخش کے انوائٹ بھی نہ بیگیں۔ ما وت ہستے شت نہ کنگا ہوں۔ ماڈریٹر تو کامریڈ بلوچ پش کپتا۔ اشما ماڈریٹر توکا اتکو ناکو یک سیٹ کالی ہیں۔ اگر یک شمی ٹیم بکے یا پر بو۔ مانے ہوئی۔ مانے ہوئی۔ تو بیا ناکو اسپیکٹیٹ کہ شتر بھی میچ، بلے پارٹی لیب کن۔ بالکل، بالکل۔ انچو گوشتو۔ انچو گوشتو، پدا آوڑی تو ڈسٹرب۔ اڑے اشکا تو گپا اشکا یکی کہ ما وت گیم کنیں گو، ما توست دگرن چار گورا پٹگا۔ بلے ما وت گیم ہمیں وڑ بھی کہ گیم شروع بھی نا، اسپیکٹیٹ تو شروع نہ بھی، بیا اشیا بعد پدا ما شما لیب کنیں، یعنی ناکو ما زورم گو اسپیکٹیٹ توکا کم کمنٹیٹری کا اشتریں۔ صحیح ہے، صحیح ہے۔ بیا گڑا اسپیکٹیٹ۔ اتکگا ما۔ بلے جمپے جا منی انٹرنیٹ، گڑا تر پیش داری۔ باقی شما ریڈی ہے گڑا بھائی۔ تو اسپیکٹیٹ توکا ہے، باقی اشانہ و شہباز و جیم زبیر ملتاں پارٹی را۔ گڑا ڈی کے بلوچ تو کمو ناکو بدی، ما مرچی ناکو گوں رویں پبجی اور ما فی الحال اسٹارٹ کنی۔ ناکو را آپے واریں، بار روچگ نہیں اگا ناکو۔ ما یک گپے چاہی چراگ بلوچ۔ آؤ۔ کہ 31 مردم چارگائیں۔ بلے اے تو کس لائک کو تو چیا؟ چیا؟ 31 مردم چارگائیں تو کس لائک کو تو۔ ہاں، تو ناکو میں منی سمجھ کارا نہیں۔ پشتا بھی آواز شر ناکو، اوکے۔ من تئی آواز ادا ویلیوم بڑھائیں گو تو آنگو اوکے ہوا، سرین درد نہیں تھی۔ گڑا میں اسٹارٹ کنے پارٹی۔ اسٹارٹ اچ ساری استے، فی الحال من کائیں۔ ایو کش بو۔ اوکے، صبر۔ من شمارا یک اناؤنسمنٹ کنائیناں۔ اسٹارٹ اچ ساری کہ استے ٹورنامنٹ بارے آ۔ ناکو تو ہمدے؟ ما ہمے تو بولتے کیمرہ چالو سنبل، واٹس ایپ میسج مرو تو چی کنگا ہے؟ نرو، نرو، ای استے میں شما شی گندگا ہے کہ ای استے میں ٹورنامنٹ ویب سائٹ بنگا ہے۔ اشی توکا استے میں ٹورنامنٹ بھی اور رجسٹریشن شما کت کنے، پوائنٹ، میچز، سسٹم، ممبر درست دباں۔ اشی توکا اور بے سمجھ میں اسٹریمنگ استے اشی توکا بنتے۔ اور ٹوٹل بزاں 48 ٹیم باں، دو گروپ باں، چھ 10 میچز باں، یک ونرے بھی۔ فی الحال میں سسٹم ہمی بو۔ میسج نرو لالے واٹس ایپ ہے۔ سجی پشتا بنداں۔ ہاں، گڑا بھروسہ نہیں پشتا چی۔ گڑا اشی بعد کنی میں اسٹارٹ۔ اوکے، میں ریسپیکٹڈ سیو اتم بھائی۔ گڑا بریں بس، دیم پہ کلاتک۔ یا اللہ حبیبی۔ باقی گڑا ناکو لال بخش میں گوں ہمراہ داری کنگا گوں ڈی کے بلوچا۔ اور ڈی کے اگر ناکو ار وار بداں، مسئلہ سجیں حل باں۔ ڈی کے بلوچ، تو اگر ناکو ار بدی ہم ناکو لتے جست کنگ لوٹاں کہ تو پبجی سکتا ناکو زانے دوشگین بے واب بوتا، ناکو شو واب۔ ناکو وپت گڑا وش نہیں، تو ناکو باید پاد کم کو بیا اسپیکٹیٹ بکن۔ ناکو اڑے روچگی تون نہیں گیتی دپچ بھی۔ ناکو تون نگی ناکو ہے۔ شر ناکو لال بخش کا نیار گڑا ناکو در محمد بیار۔ ناکو در محمد۔ باقی میں ایک راستے پنچ ٹیم پورے ہیں ادا۔ اڑے انو سیمی اسپیکٹیٹر اتکا ہما جنک کہ من گوشتگا۔ کے؟ میں ہما سیمی اسپیکٹیٹر گندے، جنک کہ اتکگا کہ ہم سبرینا۔ آو، آو۔ منی اسپیکٹیٹ کنگا نا؟ آ بھی لوٹی گپ بکاں، بالکل آ گوشی من لوٹی لتے گپ بجنی چارو کنا۔ بس بیارے گڑا بس مسئلہ نہیں۔ ہلو، ہلو، آواز آئے گی؟ بالکل آئے گئے۔ اوکے۔ اگشی ڈرون ء گوں فائٹ پیش مدار، ما انچو فائٹ پیش داریں، بے فکر بو۔ ڈرون ء گوں ہمے وجہ ہم پیش داری کہ سجیں ہور ظاہر با۔ گڑا کجیں ماسی صبرینا؟ ہلو، السلام علیکم۔ علی، وعلیکم السلام۔ چطور چراغ جان؟ صبرینا گٹ زنڈے۔ ما وش، ہلو۔ برابر، تو عالم دے۔ ہاں، لک منت کہ تو مارا اسپیکٹیٹ تو زرتو۔ بڑی۔ ہاں، اسپیکٹیٹ تو کم زرتا، باقی تو اگر پبجی بارے چی چی زانے بارے، مطلب گوشاں کا ہمشی بارے تو پبجی کجا چی سکتا؟ ہلو۔ پبجی ایشی کہ جہاز بال کا ایرنگل سر رو۔ کاری ایرنگل سر رو؟ دگہ چی کن؟ او، تو لک منت کہ تو مارا زرت کو، تو مارا یہ گوشت کہ ویڈیو کال بیا، نی مت راستی کہ اسپیکٹیٹ کو زیرا۔ چی، چی، چی؟ تو منا گو کہ تو اسپیکٹیٹ تو کائے گو، شرط ہمیش منی گو ویڈیو کال گپ کا شپا۔ چی برنامہ کنگے، ما کدی ترا یہ وڑ گوشتا؟ تو باقی چی تو منا ہچ بھی دوست نہ بے، حقیقت بچار نہ تو منا ہچ بھی دوست نہ۔ ڈی کے والے چوترے وڑی گشتا۔ مارا بدنام مکنے بھائی۔ باقی بالکل، ما بھی ہمیں داؤں چراغ بلوچ، یہ غلط گپ شما جانگا تے، یہ گپ بایدے ما بھی۔ یہ من نہ ہوں، یہ تو ضرور ہمیشہ پرماتا چوں پد میارا بدنام کنگا دا۔ ارے، باقی ڈی کے بلوچ ناکو صبرینہ کجا تو آ تئی فرینڈ ہے۔ صبرینہ رادے ناکو ہستیں چیا چی کا اسپیکٹیٹ تو کہے۔ ناکو پادت۔ ہلو، السلام علیکم، چراغ بلوچ۔ وعلیکم السلام۔ ناکو چطور وش لال بخش؟ جوڑے، الحمدللہ۔ بے بخش، ڈائریکٹ لال بخش۔ منتوار سچی ٹیم وشت کٹ۔ باقی مارا کمنٹ کنو کستیں عادل البلوشی تئی سر سک کندگا ناکو۔ چی بارے چی من گوشے؟ چک ما نزورو منی بی پی مسئلہ ہے۔ من روانی وپسا کہ صبح من اشتر کا دیے گی۔ تئی اشتر کا ورا؟ بالکل منی کروس بھی بانگ دا۔ تو چکا کروس ہستے مطلب؟ تی کروس کے بانگ دا۔ نکیں کا ترا؟ منی کروس یک ہے نا۔ خالی کروس ہاں؟ یہ ناکو چے مرگی، ایشی گلے نے گرک نے۔ اڑی۔ شمار بدنام کو، اے ناکو ہر چمرگیں گوشی۔ تو شما کو اے بدتمیز کئے؟ اے بارے ناکو تو وتارتا، اے مطلب شما کشا نشتا اسپیکٹیٹ کنگا، ڈی کے بلوچ آرتا۔ چراغ بلوچ اچھی بدتمیزی، بدتمیز گوشو منرا۔ تو منا ادا بے عزتی واسطہ آرتا؟ من آرتا۔ شما گڑا مامیڈے، بابا شما مامیڈے، شما میچا بچارے، ما وہ نزانی ناکو تو برو بس جندم بو۔ بیل صبرینہ ہمے گوما گونے، پیریں یار تو دارگ نہ بیت تو۔ ناکو اور دگہ تر شرم نہ کن، مستریں مردم چو گوشاں۔ ناپسی ناکو۔ ناکو بلے اسپیکٹیٹ تو، ناکو مردم چاروک بچار نی کمنٹ کنگا گوشی ناکو بیار۔ بلے یا گپ زانے، انچو چراغ، انچو چراغ ناکو دوئیں من اچ بھی دوست۔ ما دوست ما بات ہے، ما وت نزانی تو کئے وسرت کے ڈی کے گما۔ تو من انسٹا میسج کتگ شپا منی ویڈیو کال عربی گپے کتو کو۔ چے مرگ دے بھائی۔ کدی گوشتا، اے ڈی کے والے چوتر گوشتگے۔ چرا گئی بچہ طریقہ ہی نہیں، منی فرینڈ وغیرہ کایا تو بایدیں چوشیں کمنٹ پاس مکا، عجیب لگی یار۔ فرینڈ بارے دا جی، تی فرینڈ اتک مارا الزام جنگے مسرا وت۔ سبرینا تئی کرا ثبوت است؟ او، اے بغیر ثبوت من چون گپ کناں؟ منی ترا میسج کتگ، منی گوما شپا گندا گندا ہبر بکن گوشی ویڈیو کال۔ چرا کہ یہ چی گپ؟ یہ غلط۔ وہ کراچی ہے کہ سبرینا؟ سچے مرگی۔ چی ما صحیح نہیں تو ناکو بیار سوچ کن۔ ناکو توار۔ یہ پارٹی گوشے ناکو مطلب بیت کمنٹ تو کا۔ ناکو وڑا شو وپت، ناکو کلگ گپت۔ ناکو تو کلگ نگری۔ شر بلے ناکو سکتا کئی کرا پبجی۔ ناکو اشی کہ مئے کرا زیادہ نندگا پٹے شو۔ اگاں ما بچارے، ناکو ہمدا ایں کہ ناکو ء گوں مارا گپ کنگی کہ ٹیم نمبر 4 ء واجکار بچتا اور سجیں شہید کنگ بوتگاں۔ پدا ما کائیں ٹیم نمبر 5 ء۔ بالکل، بالکل۔ ما اگاں ادا بیائیں، اللہ ترا نیکی بداں۔ ٹیم نمبر 4 ء واجکار تنا بچتا اور سی آر سلو، سی آر پانڈا اور زیدی اور ڈی ایس کے جے بلوچ۔ اور ایشی ء رند زانے چراگ بلوچ، من زانے چے سوچتگا کہ ما اگاں ادا بچارے روز بلوچ ء انو چار کل کتا، بلے گلیچ ء وجہ ء یکے پیش دارتگیں۔ ہاں، ای او مثلاً روز ہر ٹیم لیب کن شی گلیچ بی، زانے ہر روچ آ ٹیم 19 کل کتگی تی، بلے 19 کل زیرو تن شی، بر چے وجہ؟ چو بی، چو شر پلیئر ہر ٹیم انچو با۔ مطلب پب جی تو کا مسئلہ ہستیں گلیچ ہے۔ باقی ما کائیں نو ٹیم نمبر 9 ء شاہو ہیں، ٹیم نمبر 8 ء سی آر فنڈ ہیں اور پدا انجینئر دین زئی ہیں ہستیں۔ یہ تقریباً ٹیم نمبر 10 ہیں۔ اور بی ڈبلیو بلڈ ٹیم ہستیں، مارا گونے کو سک شر ٹیم بے۔ بی ڈبلیو بلڈ چار کس ڈی کے تنا جتا۔ بی ڈبلیو بلڈ یک شر پرو پلیئر ہے۔ I love his skill and منی آواز پارٹی جل ہے مشی۔ من صبر تئی آواز شر نہیں ہے، مشی ہمیں کستری بکاں۔ ہلو، ہلو، پارٹی، پارٹی، منی آواز صحیح ہے، نو من کم مستر کو آواز را۔ باقی بی ڈبلیو بلڈ سر ما داشتہ فی الحال اگر ما برویں، کمو ما چاریں کہ جنگ کجا بیگئیں، گڑا ہمودا ما ہستیں گرنے، مئے کرا ادا ہستے جنگ بیگئیں۔ اے تقریباً ایش ہیں۔ آر آئی پی جوکر اس کے گون نہیں فی الحال، اس کے انشاءاللہ شپے ٹیم گون، روچے ٹیم واب اس کے زی۔ اس کے گون ہے، نہیں، اس کے گون نہیں مرچی۔ بلکہ ایک بار تمہیں گون بھی بھی، بلے گندگا گون نہیں ہم۔ باقی روز البلشی تو کا ما چارے ٹیم تو کا اسنائپر جنگ بوتا، میر مبین بوتا، جنگ بوتا اور شہباز اور روز سلامتا شم مورچہ گتگاں وتی۔ روز تقریباً 21 کل کتا نی ڈی کے، اگر تو بچاری ہے، اور گلیچ وجہ سے روز بالکل، روز ان چونے، روز ڈائریکٹ ایر کے، روز تپنگ گونڈنے، ہمیں جو مردم گنڈے ہیں نا، گنڈے ہیں، یہ کہے معافی لوٹ، روز مارا بچہ ہیں، مارا مجا، مارا مجا۔ مطلب، آ تو فل دہشت ہی پھیلتا، یہ گن بھی گونڈنے، گولی بھی اللہ نے گنے، پھر بھی است کے یک ٹپ ٹپ دشمن کپانا۔ گڑا مطلب تو اشکی ہمے وجہ بزاں ٹپ ٹپ کپتگاں 21 مردم، گڑا گلیچے وجہ است پیش نہ داشتگے۔ آئیں بزاں ماپی لوٹتا اور اتر کشتگے ہمے وجہ پیش در۔ بالکل ہستے بھائی، آپ تو بالکل بے گنہ جو ہستیں کہ جو روز ہستے نا، بے گنہ جو گولی مولی نہ اللہ ہی نہیں، اب پھر بھی دشمنانا کلٹی کا۔ دشمن ہے گاڑیاں کلٹی ماں۔ تو ادا بچار نو پچنیکی ہستے کہ ادا انچو ہستے کہ لاک ڈاؤن نی فل، پھر بھی سگارول زی علی ہم تو سگارول کون موشی؟ سگارول گوننگ ہاں، باقی تو اگا بچار دی مشین بارے تو چی گوشے؟ مشین تو استی میں فیورٹ پلیئر ہے، مشین استی کہ نکس جتا بلے نوے جلے لٹے گار تر زیرو ہی گندگا ہے نہیں۔ نمبر بیا۔ آواز آئے گیا۔ ہاں، مشین۔ نمبر 4۔ نمبر 4، اڑے مشین چیکنگ ہے۔ کون موش بو؟ کیمپ کنی شیشہ۔ گپائے مشین کون موش بو؟ برو جلدی رش کن اکے نے۔ آگوشی منا گر، آگوشی منا گر، آگوشی منا گر۔ پارٹی گروکی آنگو۔ آواز پیدا کا۔ پازل کول ہم کھائے، پازل کول بھی کون موشیں۔ مشین رستے اونڈے بو، مشین پدا کون موش۔ ہاں، ادا مشین بچے۔ پدا ما کائیں، پدا ہستیں ادا پازل کولے ٹیم با۔ ڈی کے روم وڑ، دگہ روم وڑ ہستیں جیو مسٹر ایکس، دگہ روم بھی۔ باقی دگہ روم مشین کہ بالکل ہستے روم کے انشاءاللہ بلے ما وت لیب کننگو روم توکا۔ باقی ہستے میں سائٹ بس ریڈی ہوئے کہ مرچی شپ میں سائٹ ریڈی، باندا رجسٹریشن اسٹارٹ باں، فیروز ویب سائٹ اچ رجسٹر بئی بلے انگت ہے۔ اوکے، گیم بلوچ۔ باقی میں ہمشیں رجسٹریشن بھی اسٹارٹ۔ باندا چی گڑا باندا چی شما ٹورنامنٹ لیب کت کنیں۔ اور میں رول اینڈ ریگولیشن مانے رجسٹر ساری۔ میں رول سخت سختا، میں رولانی توکا استے کہ شما ایمولیٹر استے کہ اتک نہ کنے، او ہیکرز وغیرہ بھی اتک نہ کنے۔ چراغ بلوچ اگر ما ادا بچاریں 19 کل کتا روزل بلوچ کو شہباز اور۔ اور صبر مانی کائیں اگر شانی ٹیم نمبر بچے، او شہباز 19 نے، شہباز 21 کل نا۔ گلیچ وجہ ظاہر نہیں۔ منی کرا 19 پیش در گئے۔ گڑا ما ہمے گوشنا مرچی پب جی گلیچ ہیں، شہباز 21 کل کتا اور روزل بلوچی 19 کل کتا۔ ٹوٹل اشانی کل 40 کل ہاں بھائی۔ مردم پدا بچتگ 67 ہاں، ادا بچے چون گلیچ ہیں، ہمیں نہیں سمجھنے آئے۔ باقی پدا ما ڈی کے بلوچ اگر کائیں ٹیم نمبر 11 تو بچار بی ڈبلیو بلڈ پنچ کس تنا جتا اور اشی دوئیں مردم کالی سلامتا۔ دی مشین بلائیں پلیئر یا، دی مشین استے ما بلائیں فین ہیں۔ شما اگر دی مشین میچ چارتگاں، مرچی دی مشین گون گو، بلے دی مشین ٹیم است شنگ شنگ ایں۔ انچو کہ کامریڈ بلوچ ایں، انوسنٹ بلوچ ایں، گون نیا، بلے دی مشین گو دگری ٹیم گون گو مرچی۔ لیوپرڈ ایں، براس بلوچ شی شریں بچکے اور براس گون گو، شاہ بلوچ ایں۔ اڑے منی کرا، من ازن چراگ بلوچ یوٹیوب من چارگا ہوں، منی کرا نیٹ شر ایں، بلے you game پورے اسٹاپ اسٹاپ ایں۔ مطلب ڈڈ ڈڈ بیانے، ہمے وڑی سسٹم ایں؟ ہمے وڑا، من ازن تئی کرا مسئلہ ایں، منی کرا مسئلہ ایں۔ باریں ما وتی کش چاریں۔ من یوٹیوب چارے گو ہم چونے۔ ڈڈ ایں نا گیم۔ بس مئے استیں سی ای او کشا چہ سسٹم چارگا ایں۔ چراگ نیکسٹ روم من او باقی اشی ما وتی کمنٹ والا نا وشت کنے، کمنٹ توکا مئے استے کہ بلوچ گیمنگ او اسکل اسٹرینجر گیمنگ، امل بلوچ لائیو نہ دا انسٹیڈ، چراگ نیکسٹ روم نہ، نیکسٹ روم لائیو توکا بنی۔ سی آر فاد ناما۔ نیکسٹ روم بے نیکسٹ روم دا لائیو توکا بنی، لائیو توکا بنی، انشاءاللہ العزیز وڑے سر۔ باقی دومی ما کائیں کالد، کالد چار یوٹیوب ڈڈ ڈڈ ایں نا۔ نو شر آئے گا من کرا۔ شر مرتئی بلکہ سلو ایں۔ نہ من نیٹ شر بلے من چی مسئلہ ایں، ما بند کو پچ کو یوٹیوب شتر فیل بو۔ باقی شمئے کرا بارے پارٹی وتی کمنٹ بدیے، لائیو شمئے کرا چون چلگیں، فیس بک والا وتی کمنٹ بدیے، یوٹیوب والا وتی کمنٹ بدیے۔ میں کہ لائیو شمئے کرا اوکے، گڑا بزاں اوکے۔ بوت کن ڈی کے کمپیوٹر سلو بوتا۔ باقی ما کائیں دی مشین انا شر بو منی کرا۔ اور دومی ما بیائیں ڈی کے بلوچ شاہو کنگ اے، ٹیم نمبر 9 آ۔ ایشانی است کس نہ ٹیم نمبر 9 آ، شاہو پارٹی اور آں۔ بالکل۔ بس سیم بلوچی انو اگاں ما بچاریں فی الحال ریسنٹلی مئے کرا شتری ٹیم جو ثابت ایں انو استیں کہ یکی ٹیم نمبر 15 ایں، جنزی پارٹیاں۔ دومی اور ٹیم نمبر 8 بیائے تو ڈی کے بلوچ اڑے بی ڈبلیو بلر جنگ بو، مشین پدا جنگ بو، مشین کونموش کنگ بو، ما بچارے کونموش کو سی آر پنڈیا۔ سی آر پانڈا، سی آر پانڈا مشین زی مڑتگاں، بالکل پانڈا مشین زی مڑتگاں۔ بچتا کون مڑتگا، کمپن پارٹی گوشی ڈرون شاٹ پیش مدار، من ڈرون ہمیں ادے اکی بابا، ما یہ گوشگا ہوں کہ مشین کونموش کو اچھا، بلے سی آر پانڈا بھی کونموش کنگ بو۔ مشین ٹیم وہ سی آر پانڈا کونموش کنگ بو، مشین جند شو، مشین جند بھی شو۔ باز افسوس بو مارا۔ لیٹ گیم اے۔ آڑے وائس سے بری بری مسئلہ بھی گڑا مرچی من زن بری وائس لیٹ بری شر ایں۔ اوکے، منتواراں سفیر اختر گیمنگ بلوچ یوٹیوب چلگا ایں، فیس بک نزانی۔ ہاں، اسکل اسٹرینجر گیمنگ شی یوٹیوب شر چلگا ایں، منتواراں۔ باقی فیس بک والے ہم کمنٹ کتا سی ایچ دگہ روم است۔ او کار 98 رگام مشی آباد لائیو اے تو کم دگہ روم بنائیں۔ باقی آ روم تو کم کوشش بھی کہ ما و ڈی کے بلوچ ایں، ما پدا بسمجھ کے وت بھی لیب کنیں۔ وت لیب کنیں گو۔ ما پدا پرو پلیئر ایں نا ماشاءاللہ۔ او بلے کوشش ہمیں بھی ما اگاں مرتے گڑا ما شمارا اسپیکٹیٹ کت کنیں۔ دوم پدا مک بیائیں دا استیں بچاریں کہ ڈی ایس بلوچ ایں اور سی آر سلو ایں، یہ دوئیں سلامت ہم اور سی آر پانڈا استیں شہید کنگ بو۔ یہ است زون توکا ایں۔ زون میں استیں آستے آستے کساب بیان، کسان بیان ایں۔ باقی ڈی کے ناکو یا لب دے واپ ناکو۔ ناکو انچو کونموش بو۔ شما پروئے من دیتا ہو، ما ابھی سخت ما اگا ٹیم نمبر 3 یا چراگ بروئیں، گاڑی سوارے پارٹی روگا ایں۔ ہاؤ، جو بلوچ ٹیم پا کلات کنے کہ اودے ڈھول لین نو۔ دومی ما بیائیں روزل بلوچی ٹیم با۔ اشیں بھائی، شہباز استیں 21 جتا، روزہ 43 مردم جتا تنا۔ گلیچ وجہ انگا زانگ نہ دے گیا۔ زانا 500 کسے میچی بوتے رندی؟ اناں نہ گلیچیں پب جی روز جنانی جنانی نکٹیں بوٹ درائینے پدا بازیں۔ مطلب ما ٹیم بارتیں والے بوٹ حساب درائے گئے مردم۔ شن گاڑی بھی گونے، گاڑی سک رو گیا۔ ایرت کن شن گاڑی تیل کٹتا مارے چو مورچہ گتا شام۔ باقی ما بیائیں ڈی کے ٹیم نمبر 23 آ۔ ایم بلوچی ایں، پاک شوٹر ایں، چیگا ویریں، سمیر بلوچ ایں، چاریں کزن اور ایں ادا۔ اے کزن بچے، ادا کزنی نہ چلی، ادا تپنگانی تیرانی آواز چلی۔ باقی مئے گیم انشاءاللہ شروع بی، ما گیم تو کائیں انی، اے گیم کے کٹی گڑا ما کائیں وت چے وشنتے گیم لیب کنیں گو۔ باقی A112 legend, okay, Faisal رند ترا وشت کنیں۔ ابھی تو کشی کشت شیارا۔ اے میر رافیر انچی تیر گردنا لگے ڈائریکٹ آپے تو کو دوری کو۔ او، او رافع را ہستی کہ لانچ توکا ایشی دور کو بچے بلے ایشی را دے بجتینی کہ دیم چپ بوتگا، جنک بوتگا۔ تیر لگے پر ایشی دوتے دور دیں گے، دوت کے آپے توکا بے کپی وہ دوت نہ بی۔ برنو چاریں آپے توکا دوتے آواز، دوتے آواز، دوت ظاہر بی ایشی کشت ایشی را آلریڈی راہولا را انچیں گردن ء تیرے وا دیم پہ تچانے یلے دات میر رافع۔ اڑے گیرو اسکوپ چی ہے؟ ہمشی میں یوز کناں گوشی۔ کجام ہے؟ گیرو اسکوپ اشیں کہ تو اسکوپ پچ کنے، اسکوپ توکا ترا را مطلب تو موبائل سورین اسکوپ تی وت سوری گو اسکوپ کیمرہ۔ گڑا کجیں ہمے گیرو اسکوپ؟ ایشی مجا ای منی تئی واسطہ نہیں، ہما پرو پلیئر واسطہ من تو سک بیر بی چیز۔ اے نروے، نروے، نروے۔ میچ اینڈ بے میں۔ اوکے۔ بس ہمیش ہر چیز ہے۔ فی الحال ما بچاریں اگاں مئے کرا ہستیں ٹیم نمبر 1 کونڈ موش، 2 بچتا، 3 بچتا، 4 کونڈ موش، 5 بچتا، 6 کونڈ موش، 7 بچتا، 8 بچتا، 9 بچتا، 10 بچتا، 11، 12 کونڈ موش، 13، 14، 15، 16 بچتگاں، 17 کونڈ موش، 18 کونڈ موش، 19 کونڈ موش، 20 کونڈ موش، باقی 24 ہم کونڈ موش۔ باقی درست سلامت۔ رگام صاحب، ٹورنامنٹ ٹیم 48، گروپ اے، گروپ بی ء 24، 24 ٹیم لیب کنا، 24 توکا ہستی کہ گروپ اے دو لیب کا شش ٹیم ایلیمینیٹ بی، گروپ بی بھی دو لیب کا شش ٹیم ایلیمینیٹ بی، پدا ہستی کہ 18، 18 ٹیم بچی، 18 ٹیم یک جگہ لیب کا، 18 یک جگہ لیب کا، پدا 18 پدا شش ایلیمینیٹ بی، 12 بچی، گروپ بی ایچ بھی 12 بچی، اور پدا یہ 12، 12 یک جگہ ما فائنل واسطہ لیب کنا، 24 ٹیم بنتی، 24 ٹیم ما دوران the final lab داریں اور اسکور سر ما ایشان ہستی کہ ونر ثابت بی نا کہ آورڈ۔ یہ گپ صحیح گوشے، واقعی استاد۔ پدا ما بچارے جوکرزی انگا گاڑی گونے دیم پر روانا۔ اور دومی ما کائیں پدا اگاں ما بچارے بام بلوچ ہے، بام بلوچ ہم سک وش لیبا ہیں، بام توکا سے کساں بلے یکی پش کپتگی آخریا۔ اگر چراغ تو یک منٹی واسطہ تو گپ اسٹاپ کنے، جی، ما یک کسانی میسج چاروکاں دیگ لوٹی کہ 45 کس مارا چارگا ہیں۔ یک لائک کے کننگا شمے ہستی کہ پیسہ نہ رواں، شمے ہستی کہ روچ حراب نہ بی، بایدیں 44 کس چارگاں، 44 لائک مارا بلگ، اگر نہ لگی ما سک دلپروش بی، منی گپ ہما ہیں پدا۔ بایدیں فیس بک والے واسطے بگوش تو کلی یوٹیوب والے گوشے، فیس بک بھی 36 کس مارا چارگاں۔ فیس بک والا بایدیں بھی لائک بجنا، شیئر بجنا۔ اور کار 98 رگام ٹوٹل 48 ٹیم بجی ہو، ٹوٹل 48۔ ادا ما بچارے سمیر بلوچ وتی اسکوپ گتگ گو منی یارا۔ سمیر بلوچ منی کستر برات کم تعریف کئیں نے۔ پدا ما کائیں ٹیم نمبر 25 ء۔ شہباز ء اشیں بھائی، اشیں 63 مردم جتا دوئینا ڈی کے بلوچ۔ گلیچ چنگا چلگا اشانی کرا۔ روز و شہباز دوئینا مکس کنا۔ مرچگیں ادا 16 درزن زنا مردم اتکا ادا لیبا۔ من نزانی اشیں نا گاڑی بھی بال دا ادا۔ اور شہباز ہستیں ڈرون چیے لٹتا۔ ما پدا ہمیں 42 چاروکاں حیران ہوں کہ شما لائک کنگا، شما چی بھی پرچہ لائک 27۔ ما ادا نشتگیں وتی نوک خشک کتہ، رمضانی ماہاں وتی نیٹ ء را ضائع کن، شمے واسطہ کہ شما انٹرٹین بہ بے۔ اور یک لائک ما ڈیزرو نہ کنیں یار، باز بایدیں، افسوس ہے۔ بایدیں، بایدیں، ادا تی شگان اشان بلگی۔ دومی مش ٹیم نمبر 16 کائیں، ڈی کے بلوچ 16 تو آر آئی پی جوکر۔ ٹورنامنٹ I D live share نہ بی، ٹورنامنٹ I D what's app share be, آؤ تو ہستی کہ ما یک ویب سائٹ بنائیں تا بلوچ گیمنگ نام سرا، آؤ تو ہستی کہ شما رجسٹریشن بی درست۔ رجسٹریشن کت کنے اور ٹیم لیڈر ہستی کہ واٹس ایپ ء گروپ ء ایڈ بی اور آنے ایک سلاٹ دیگ بی، ہما ذمہ داری سرا سلاٹ تو کائیں تے انگت تک ہستی کہ اناؤنس نہ بوتا کہ ٹورنامنٹ کدی اسٹارٹ ہے۔ ادا آر ایل ایکس ٹیم روان اشیں بھائی، فل اٹیک، فل اٹیک، شاید گاڑی جنگ بو، پدا ما کائیں۔ ادا پورا ٹیم کنگ بو۔ ہاں، شاہو عزیز ہیں۔ شاہو عزیز ٹیم دیم پہ دیم، پدا جوکر ٹیم باگو دیم، ایشاں مورچہ گتا چھت سرا۔ آوشی سلام شہباز بچار دشتی بلوچ۔ شہباز زانے 43 مردم شہباز جتا، 67 روزل بلوچ جتا، سک لیب آئیں، بلے گلیچے وجہ شنی چیز ظاہر نہیں۔ ادا ما بچاریں، ادا چہ مورچہ گپتا اشاں۔ میران بلوچ، واٹس ایپ گروپ انو ایڈ کنگ نہ بی، واٹس ایپ گروپ ہما ٹائم ایڈ کنگ بی، شما رجسٹریشن آن لائن فارم ہوتی ہستی کہ اپلائی کنے اور شما ہستی کہ اودا واٹس ایپ گروپ لیڈر ہوتی ہے گروپ ایڈ پر آیا نا ما وت ایڈ کنیں، آیا نا ما وت ایڈ کنیں گروپ تو کا یہ گروپ۔ ڈی کے بلوچ ٹیم نمبر 9 شاہو ہستیں، سک وش جت اشیار ہمیں گاڑی کو مات ڈائریکٹ کون موش کتے ٹیم نمبر 9 تو کا۔ ادا اگا بچارے ڈی کے ٹیم نمبر 25 ء، ابھی 41 ء چہ ایشانی بوتاں، مطلب شہباز ء جتا 61 مردم، اور اگا ما روز البلوشی ء بچاریں، روز ء جتا 87 مردم، بلے گلیچ ء وجہ انگا ظاہر نہ ایشانی کل۔ من نزانی چے مزاکے۔ زبردست۔ باید ایشانی کل ظاہر بہ مان، بلے ایشان سک باز مردم جتا۔ زیادہ تر استیں بوٹ بوتگ، گوشی زمین ءِ چیرا چہ درکایاں جنتے، درکایاں جنتے۔ اڑے گوشی ناکو پاد کن، پارٹی انتظار ہے ناکو ڈی کے۔ بلے ڈی کے بلوچ 48 ٹیم سک کم نہ۔ کار 98 رقم 48 ٹیم کم نہ، مئے 10 میچ بنت جان۔ 48 ٹیم مئے یک انو شروعات ہے مئے ٹورنامنٹ ہے اور ایشی توکا ہچ رجسٹریشن فیس وغیرہ نہیں اور ایشی واسطہ ما انعامات ایر کرتا کہ ہر کس کٹی ہما پورے ٹیم ہے، اسکواڈ پلیئر ہما ٹیم سک بازیں۔ 48 توکا بکن چکا مردم با۔ 48 ضرب کا چار مردم سرا۔ 48 ٹیم کم سے کم ابا 200 و چیزیں مردم۔ 200 و چیزیں موبائل یوز بی ٹورنامنٹ توکا۔ خالد کرا مکان، خالد ہستیں پنچ جتا۔ خالد اٹیک کو دیما شاہو ٹیم سرا اشیں۔ خالد تچان دیما۔ خالد من دن چو سیدھا سیدھا تچان، ہچ نہ جان، تیر نہ جان، بجان خالد، بجان خالد، بجان۔ خالد یہ جندے ٹیم اڑی۔ وہ دیما بھائی دیکھو، اٹھا دی، گوڑ بولے۔ دیکھے خالد لیبا تو بچارے۔ مئے کرا نو 11 ٹیم بچتا، 11 سکس بچتا، سکس۔ اور پدا ما کائیں اگاں بچاریں، مئے کرا میر سگار تنا ہیں، او اسکوپ کنگا ہیں، او خالد ٹیم بارا من دنی اسکوپ چیا نہ جان تیرا، باید شن تیر پہ تیر بکن شن یا ہیڈ شاٹ انگو، بلے میر سگار تنا ہیں، بلکہ تپنگ دی دور نہ رو، تیر پہ تیر بکن۔ ہاں، الگ بکنتے۔ دومی ہم پدا کائیں بام بلوچ، بام بلوچ دیم پہ زونا چہ روان گو سائیکل۔ اور ڈی کے ٹیم نمبر 22 شیر جان۔ ایوشی ہیکر خالد ہاں۔ خالد ما چارے ہاں، خالد سر میں نظر بہ گوشی خالد ہیکر ہے۔ بلے یک گپے ہستا، ڈی کے اور چراغ گوشگ ءِ اجازت ہستیں، مطلب چی ءِ گوشگ ءِ؟ ہو، گوشگ ءِ اجازت ہست۔ بلے یک گوشگ ءَ شما جانا ہو، گوشگ ءِ۔ ضرور، ضرور، چی ہم گپاں وتی بجنے۔ گوشاں سیب لیبا شتری برو جنگے بکن، اگا جنی اگا تو وت میرے فائدہ نہیں سیب لیبا۔ ہمشی، ہمشی، ہمشی۔ چیا بڈا گئے؟ ادا چیے زاناں، انی میری رندا میری مانا یکے مرگیت۔ اگر جانا گیت جانتا۔ حساب میچ بھی دا۔ ڈی کے بلوچ تو اگر ٹیم نمبر 3 سرا وتی نظر ہم بکنے، پارٹی دا کمنٹ کرنے، اسی خالد ہیکرے۔ بارے میں چاریں۔ خالد و خالد دوئیں مردم پورا تھا۔ بلوچ گیمنگ نا، ای میل نام نہیں ترا۔ کے؟ بلوچ گیمنگ۔ ارے بلوچ گیمنگ نام نہیں۔ بلوچ گیمنگ الگ چینل ہے۔ ادا خالد ءَ دگری کون مشکو میر سگارا را۔ منی نظر کمو خالد سرا آں۔ خالد ہیکر نے، نیٹ سلو ہیں۔ گڑا صحیح ہیں، تو ساری گو ہیکر ہے، ما اشکا میں سجی کیمرہ خالد سرا فوکس کتگا۔ پدا ما کائیں FBI boat کرا۔ FBI boat ہیں، FBI boat ہیں۔ اور یہ بھی سک وش لیبا ہیں، سے سے جتا ہے سینانی تو کا اور Z2 جوکر ہیں۔ چار کس اکیلا جتگے۔ ڈی کے بلے ٹیم نمبر 14 بھی آئے۔ میڈ کوئین بچارے۔ میڈ کوئین چار کس جتا وہ انگے۔ میڈ کوئین the net شتا کہ انگے۔ باقی مہر الدین گوشگا کہ خالد مارا یار بمبے سرا جب مہر تو بمبے سرا بایدے ما مرتین یار، یہ غلطی گپے۔ بختیار بلوچ بالکل انہ روم ٹیم اپ کنگ، ہچ وڑا لاؤ نہ، ٹیم اپ والا من دو کس دوشی کک کتا، روچ مرچی تک آنی باری پدا نیتے۔ ٹیم اپ بختیار الاؤ نہ، ببخش کہ آ روچی من کمو چیئے وجہ ٹیم اپ کتگا غلطی آ، بلے من دیما ٹیم اپ نہ کنے، بلے ٹیم اپ ای رول تو الاؤ نہ، باید ٹیم اپ مبی۔ گوشی بلوچ گیمنگ، IG پہاد انسٹا شمے فالوور کٹ میں۔ اوکے۔ جی مشین جنگ بوتا۔ مشین کون موش ہیں۔ ادا سک مڑگا ہیں۔ جن سلمان، جن سلمان اصل جوکر آ رجا۔ نتیجہ ٹیم ہے، ٹیم بھی ہمشی وتی پارٹی بوتگا۔ ادا زون اتکا۔ ڈی کے پدا ما کائیں استے شہباز کرا، شہباز استے ہما وڑی گودی گورا ہیں گرین والا۔ شہباز زانے کل چکا بوتا 87۔ اور روز البلوشی استے 93 کل کتا۔ ای منی لا مت مردم لیبا ہیں۔ ای من نزانی روز البلوشی 93 کل کتا، پدا ادا کایانی تو کو وپتا، پدا ایشانی کل ہچ وڑا ظاہر نہ بیگیں۔ ہمیں چیز ہمارا بارے گوشت کنے۔ یہ ہیکر ہیں، یہ ہیکر زانے، یہ ہیکر بوت کنا۔ تو چہ ہمیں وجہ مطلب یکے 93 کل کتا اور یکے 87، سوری 60 تا۔ ہمیں جذبہ شے روز البلوشی است پارٹی دیست۔ تیر پہ تیر کو۔ اگہ دیمے ٹیم ما چارے میڈ کوئین، میڈ کوئین استیں ادا اوشتاتا۔ میڈ کوئین ادا چی زوم کنگا ہیں بی۔ میڈ کوئین ءَ کاندانی اسکوپے گوں، ایشی ءَ 80 ایکس گوں میڈ کوئین ءَ۔ میڈ کوئین 80 ایکس گوں، دیستے پدا روزا را، بارے نی چاریں، ایشی ءَ بارے چی حساب ءَ لیب کن۔ روزا استیں 87 پلیئر جتا، باید میڈ کوئین ءَ بلکہ جنگو۔ میڈ کوئین انگ بو۔ دیکھے زانا من میڈ کوئین سر شک بیگا ہیں۔ میڈ کوئین سر شک چی ہے بوگا؟ مطلب میڈ انگ کوئین بی او پدا کے، انگ بی او پدا کے بوت کل چی چنتا، کل چنتا، کل چنتا۔ روزل بلوچ دیما تیر پہ تیر کتا، سدا نہیں۔ کلی اگا میڈ کوئین اگا بچارے۔ میڈ کوئین کل استیں۔ کجا شو، کجا شو؟ میڈ کوئین چار کل کتا۔ پچا گاڑی کرا اوشتی، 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 بارے چے کاں؟ ہینگ بوت کنا، ایک کمو گلیچ کنا، گلیچ۔ سارے برزا کتا، پدا ادا کتا۔ کمو ما چاریں انگا۔ اے وشی کالد ہے کری، کالد کمو بچار، اوکے، کالد سر ڈیکے کمو پارٹی کمنٹ کنگا، یا کالد سر میں چے ببا۔ ما وتی بارے کالد کجا ٹیم ہے؟ Where is Khalid? Where is Khalid? Khalid کون موش کنگ بوتا؟ کالد جند کون موش کنگ بوتا؟ شما یک کرے یار، یک مردم مرتگی مردمی سر چوشیں گپ کا یار، سب مالا۔ باید غلط۔ باید۔ دومی ما بچاریں شہباز ہے، شہباز ہستیں اوندیگ بو اور شہباز ہستیں 97 مردم جت۔ اشیں پدا شہباز سر فیرنگ بیگیں اور روز پدا ہستیں کون موش کنگ بو روڈ، روز ہستیں 103 مردم جتا ڈیکے۔ چراگ پلیز یار۔ اشیں روز جنگ بو۔ روزاں 103 مردم جتگا، روز جنگ بو، پاک شوٹر جتائیں۔ شنی کرا گلیچ چا گڑا شنی کل ظاہر نہ بوتاں۔ دومی ما کائیں ہستیں جین سلمان، جین سلمان ہستیں ادا اگا بچار جین سلمان چار کس جتا، وہ وشیں وڑی لیبا ہیں۔ کالد انی اسپیڈ ہے کو، شی کالد اسپیڈ ہے کو تا۔ ما، چراگ بلوچ منا 2 منٹ بدے، ما کمو رویں، اے بیٹری چینج کنی کائیں کہ منی شمشا؟ بجلی کمو پدا کوئین سرا بیا، کوئین دگہ وڑے۔ میڈ کوئین اگر ٹیم بے بچ کم۔ آواز ات مارو کائیں شرے کمیں۔ صحیح ہے، صحیح ہے، تو بیا بس۔ ریف جوکر کی جین مارا ہوا، جین شمارا نوا بھائی۔ نوروز، میر نوروز کا، میر نوروز ہم وتی مورچہ کتا بمبے دور دے گئے۔ اگر ما زونا بچاریں، کمو ڈرون شاٹ گریں، اگر مارا اجازت ہیں، ما چاریں کہ کجا مردم کجا ہیں۔ ایک شم کائیں پاک شوٹر ہے، پاک شوٹر منا لگی اکیلا ہیں، ہو پاک شوٹر درست جنگ بوتگا، سک وش لیبائیں۔ پدا ما کائیں برزا، اگا اے دیما ما بچاریں، اے دیما ہستیں جی ای طاہر ہے، شانی ٹیم بچتا گوں میڈ کوئینا۔ دومی پدا ما کائیں شانی سے بچک ہستیں گوں لوگے توکا نشتگاں، اور عزوز ہیں، احمد ناصر ہیں۔ باقی حالا ایوری ون، ہائے ہائے، وشتکے، وشتکے، وشتکے۔ تئی ہستیں 103 کل تاں ایمان بلوچ، بلے تئی گلیچے وجہ تئی کل ظاہر نہ بوتاں، ببخش مارا، بوتکاں مسئلہ ہی ہستا۔ بلے ای تو ریکارڈ ایر کتو پب جی توکا 103 کسا کل نہ کتا، تو مرچی 103 کل کتگا گوں شہبازا 87 کلا۔ پدا ما بیائیں جی ای طاہر ہیں، جی ای طاہر ہستیں فل وتی مورچہ گتا و زوم کنگا ہیں، چارگا ہیں۔ فائر جی ای طاہر وشیں۔ اور جی ای طاہر سر پاک شوٹر کو، پاک شوٹر کافی سخت مو، پاک شوٹر مزدار چیز داتشتا۔ برزا جنگ بو۔ پدا ما کائیں میڈ کوئین کون موشیں دا، بمبے کپت یا دوتے کپت۔ اگر میں ادا بچاریں، ادا کرونا 99 ہے، کرونا 99 پوریں ٹیم سلامت ہیں۔ جین یونس ہیں، سلمان ہیں، کرونا 99، C9 بوس ہیں، سکشر لیبائیں۔ باقی میر سگار ٹیم اپ کتگ، میر سگار ہم اگا بچاریں کجام کو ٹیم اپ کتگی۔ میر سگار و ٹیم کو دت۔ اشیں میر نوروز طرف فل فائرنگ بیگ، بلے ٹیم الگ ہیں۔ اشیں کرونا طرف بھی سخت فائرنگ ہے، کرونا ہم کورموش نبو۔ اور جن فل وتر واپیں تے دا۔ یہ کم پشتا بھی آئیں، بلے چین ابھی۔ ادا اگاں ما ڈرون شاٹ زوریں، مئے کرا بچتا دو ٹیم کالی۔ ما ڈرون شاٹ سر بزوریں شتریں، بلکہ ختم دے ٹیم ہے۔ ادا ما بچاریں، ادا سے دو کس بچتا اور ادا ما بچاریں چار ٹیم سلامتا۔ مطلب مئے کرا ٹوٹل بچتا ہفت مردم۔ یکی سے کساں اور یکی یہ موٹر سائیکل ہے، مانگو برے بوٹے آئے گئے دا۔ او۔ پدا یکے شانی کجیں۔ شانی دو مردم معاہدہ ہیں۔ سے شانی چار ہیں آنگو رہا، او ہفت کس بچتا۔ عزوز ما چاریں، عزوز ہستیں ادا وپتا ہاں۔ عزوز وتی مورچہ ادا گتا۔ داشیں جن یونس پیدا کہ بمپا بمپ کتگی شان۔ وشیں حسابے مورچہ گتگی۔ شن یکی کونموش کنگ بو، احمد ناصر آنگوریں پشتی نیمگ۔ ادا چراغ بلوچ، منی آواز آئے گا؟ Hello, hello, hello. آخری شاٹ، آخری، بیا، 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 بیا۔ بارے کئے کٹگ ءَ گیم، کئے کٹگ ءَ، کئے کٹگ ءَ؟ مورچہ جھلا گتن برے احمد ناصر۔ جن سلمان دی استے کہ لیب برگا ہے، زبردست، زبردست۔ جن سلمان دی سک وش لیب کو، سک۔ انسٹا لائیو بدے نا تو کہ فی الحال ہستیں، میں میچ ختم بو، میں شی زوریں اسکرین شاٹ اور دومی لائیو ہستیں، ہمدا I D و پاسورڈ شیئر کنگ باں اور یہ لائیو تو ما وت بھی لیب کت کنے اور ما پدا میریں گڑا ما شمارا اسپیکٹیٹ کنے۔ زبردست۔ باقی من ڈائریکٹ روگاں لائیو اور منی چے گوشنتے، منی لائیو آپشن شما کرا شر آئے گیا، ڈی کے تو شر نکو گوشی۔ من نزانی زینب بلوچ ما لکھتا، من شر نکتا اور زینب بلوچ ہستیں، من نزانی 100 ساری ایمان بلوچ، من زینب بلوچ ورچکا آئیڈیا۔ من اوکے، ویلکم گیمنگ بلوچ، بختیار بلوچ، وش اتک کنت کمنٹ تو۔ زینب بلوچ گپ اشی کہ ما گو اسپیکٹیٹر کائیں، ما ہمیں واسطہ اسپیکٹیٹ کنگ واسطہ اتکیں، گڑا ببخش مارا، ما شما گوما پہلی لوٹی دل جولانکی۔ اگر شما ریڈی بے گڑا ما آخری میچ شروع کنے، آخری میچ وت کنے، گڑا اشی بعد پدا ما وتی لائیو اسٹریم کنے بند، باندا گڑا پدا لائیو اسٹریم بی۔ فی الحال میں آخری چلگا ہیں، اگر شما میں گوما ہمراہ داری کنگا ہے، گڑا ہستیں ما رویں دیم پا میچ ءَ۔ ڈی کے بلوچ، ایشی ءَ ما سولو کنگ ءَ آں۔ سولو ایک ما کائیں گو میچ ءَ، سولو ایک، سولو ایک کنے مان تو ڈیو نہ کنے، سولو نہ کنے، ڈیو کنے، مطلب دو مردمی مان تو بائیں اور باقی ہرچی وتی وتی دو مردم گزری، بلے ٹیم اپ بایدے مکنے شما۔ بریں گڑا۔ ٹیم اپ اکثر کو ڈائریکٹ ایک کام، منا ایر کروں ما۔ بس صحیح ہے۔ ما رومانی بنائینگا ہوں۔ روم آرا میں دا کو وتی سلیکٹ۔ 1 2 3 4 5۔ اور شیئر مکو ڈیو، DUO۔ Solo نہ کائیں ما، مطلب دو مردم یہ کنے کہ پدا مجا روم کریٹ۔ شے بعد روم سولو وش نہیں، سولو تو کو ڈائریکٹ سولو نہیں، ڈیو ہیں، ڈی کے بیا گڑا وتی جاگہ بگر۔ روم I D و پاسورڈ ما شیئر کنگا۔ ہرچی آئے لوٹی گڑا۔ منا ودی۔ حاضر۔ I D استے، من ترا انوائٹ کناں۔ راک اسٹار انوائٹ کو، ای انوائٹ کو، ای انوائٹ کو، ای انوائٹ کو، ہرچی من نزدیک استے من انوائٹ کنگا اینے۔ مارا بے بخش ہرچی منی تو منا انوائٹ کن۔ ترا من کتا۔ I D share نہ بوتے، باقی درست اتکاں، باقی I D من شمارا گوشگا ہوں ادا۔ میں روم I D استیں 6792319، 6792319۔ جو ڈائریکٹ پر پاسورڈ استے 12345۔ شیئر مکو سینڈ۔ I D password بوتا سینڈ، باقی من کوشش کت کہ گون نہ بوت بلے روم اوکے، اوکے، اوکے۔ اور وشت کنے۔ 35 مردم بوتا میں کرا۔ انگو من کرا انگے بلے۔ تو ڈیکہ منی روم آئے، منی کرا ما کجا روم آئے؟ ما بیا روم، بیا روم 46 جلدی بیا، بیا 46 بیا، گڑا بیا، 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 ماتکو، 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 تو بیا۔ اگا انگ مبی منی۔ من زن گپتگی نا، پشتر ہوں پتہ جننا کھایا۔ کمو جمپ پہ جاؤں شر بی منی۔ تو ہم دے؟ بالکل ہم داؤں، منی کرا 46 تو بیا اتر گون کانگو تو کجا ہے؟ این، این، خالی، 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 46 پلیز خالی۔ کس مروے۔ اوکے، ما 46 اتکو۔ 61 مردم بوتگاں، تئی کرا چکہ مردم آ؟ منی کرا 64 آں۔ اور اشی مطلب ہے انگا جمپ پہ جاں اسٹارٹ بیگے ٹیمبا۔ بایدیں زینب بلوچ تو بایدیں بیائے، چی تو کو گوم بے بے گو، میچ تو کو گوم بے بے گو۔ او۔ غفور درملکی وشت کے کمنٹ سیکشن تو کا جان وشت کے، وشت کنے ترا۔ ترا ہم وشت کنے، I D password ما سینڈ کتگا فہد بلوچ، اگا نیت کا مڑ پدا ما سینڈ کنگا۔ نیت کے تو پدا گرماگ اتکا۔ تاگڑ دا۔ باقی گلچ ناکو واب ایں گڑا۔ ناکو اڑے وقت کہ ناکو سب سرا ملا اشتر آپ دیگی ایں، وتی دان دیگی ایں۔ شی من کمو بارے پشتا پدا ما کائیں توکا کہ میں کرا جمپ جاؤں و پدا گوڑی پیش داری۔ یار منی کیبل ہراب ایں موبائل یار، چارج نہ کنگا ایں تو باز ہستے کہ ایرا پیری دیے گئے ہمیں گوما۔ اچھی گولی نہ تیرے تا گڑا تو زانا۔ میں کرا 81 مردم بوتاں ڈی کے۔ اولی اگم منی کرا بالکل۔ تو اولی نمبر بچار، شکاری یہ فوٹو بچار سنجے دتے۔ ٹیم نمبر 1 ہے۔ ابھی کون موش کا سجینا ہو۔ یہ گندگا کشی، نظروں سے مارے گا۔ ایشی پر ایشی امبرا بلوچ راک اسٹار ایں، ما اگا بچاریں دا ہر کسا ٹیم اپ کت ایشی توکا واللہ کہ آنا ما استی کہ ریموو کنے واللہ۔ واللہ۔ باقی اگا ما بچاریں دا بازیں ٹیم بھی وہ گون ایں۔ اور میں کرا ٹیم نمبر 46 ہستیں۔ من و ڈی کے بلوچ ایں، بایدے مارا مکشے شما۔ دومی پدا من چاریں، او من شمارا چاریں، دوشی پہ مارا شما ٹائم ہو۔ ما غفور درملکی ڈی کے چے گوشگیں؟ غفور درملکی، ہاں، من شمارا چارگا دوشی پہ مارا شما باید چینجز بدیے گوں۔ مئے ٹائم و شمئے ٹائم ءَ شوقین ٹائم۔ بالکل غفور درملکی، تو کجام ملک ءَ وتی ٹائمنگ ءِ حوالہ ءَ بگو، ما ٹائم ءَ ترا انشاءاللہ وڑے نہ وڑے انگو آنگو ٹائمنگ ترا چون کنے۔ وڑے بی 95 ٹیم بوتا مئے کرا اور انگو رانگو روکی بو۔ ڈی کے بلوچ پدا ما بیائیں اگا بچاریں مئے کرا 95 ٹیم ءَ اور ما اگا ٹیم نمبر 46 ءَ بچاریں۔ بک ایں۔ مئے فیس بک چاروک 13 ایں اور مئے یوٹیوب چاروک 45 ایں اور مئے ٹوئچ ءَ مارا ہستیں 116 مردم ٹوئچ ءَ ڈی کے مارا چارگ ءَ ایں۔ اے ٹوئچ چی اپلیکیشن ما ڈاؤن لوڈ بکنی؟ مون گوشی من اسپیکٹیٹ ءَ چہ کش، ترا بکشاں اسپیکٹیٹ ءَ چہ۔ ضرور، ضرور، گڑا تو برو، تو وتی جمپ ءَ بجن 44 سرا۔ تو اگا اتک کنے، مسئلہ نہیں، تو اسپیکٹیٹ 97 بوتاں، 97 بوتاں۔ اگا چراگ بلوچ ما اگا بروں ادا، وتی 45 چاروکانی واسطہ کہ میں لائک 34 ءَ، چاروک 45 ءَ، منی تئی جند بھی لائک نہ کتا۔ منی پرچا کہ زانے چونی منی ہستے، من کہ انچیں اپلیکیشن یوز کنگا، منی یوٹیوب ءِ کمنٹ، منی فیس بک ءِ کمنٹ، منی ٹوئچ ءِ کمنٹ یکیں سیکشن ءَ کایاں۔ من کہ کمنٹ لکھاں بھی، منی یکیں کمنٹ سے جاگہ روتیں۔ ما آٹومیٹک کتا۔ سر، سر، ما سمجھ تو سمجھ۔ جی آؤ۔ نو دومی گپ اشی مارا ٹوئچ ہستیں، تاکہ بزاں 504 مردم مارا ٹوئچ چارگیں، ڈی کے بلوچ۔ زبردست ٹوئچ، منی آواز ٹوئچ ءَ روگا ایں؟ تئی آواز بھی روگا ایں، جی آؤ۔ Hello, Twitch's people. How are you all? Welcome to our live. I know you people can't understand our Balochi language, but we will try to speak English, but I think this is limited English. So, sorry to say, بیائے بلوچی بکنے۔ بیائے کہ بلوچی، بیائے کہ بلوچی۔ باقی چراگ بلوچ بایدے تو دستا مدار نو اسٹارٹ بکن۔ چکا بوتن تئی کرا؟ سداں۔ سداں، بلے منی کرا 99 پیش داری، من رواں ڈنا کایاں جلا۔ نو گپ اشیں کہ اسٹارٹ ءَ بجن پدا انگو آنگو مبی۔ بسم اللہ کنی ما اسٹارٹ ءَ جنی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سند، سند، سند۔ بے اسٹارٹ مبی ما اوکے بو۔ تو اسٹارٹ شمے کرا؟ منی کرا اسٹارٹ ہے، آؤ۔ ہاں، منی کرا بھی بو۔ اوکے بو استاد۔ بس بریں، بری بری۔ بایدیں 42 کس چارگائیں مارا، بایدیں 42 کس، 42 لائک یوٹیوب چارگائیں مارا 42 کس۔ باقی ڈی کے بلوچ مانی روان دیم پا، اگہ ما وتی مائک حال سرا بکنی گڑا درست من اشکنا۔ سلام پاٹی، شما چطور وش برابر جوڑے ڈڈے ٹھیک ٹھاک ہے؟ ہاں، شیرو، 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 شیرو۔ شیرو ایدا نہیں۔ اور بگ فین گنار۔ اے شیرو باٹ۔ شیرو، شیرو باٹ۔ السلام علیکم گائز۔ اے شیرو باٹ۔ پشنکیا بیا، پشنکیا سلمان وقاص بیا، پشنکیا۔ نوار، نوار سوار بجنت۔ بلال، بلو، ہلو، ہلو، ہلو۔ گد کے مٹ کن، گد کے مٹ کن، گد کے مٹ کن۔ ارے۔ ارے روک امداد بزگیں، روک۔ بلو، بلو۔ اڑے۔ Let me اڑے بس چڈی۔ بلو مالا چھوپے، بلو مالا چھوپے۔ چوشیں آواز مکش، شمے آواز۔ گڈ لیب جن ٹیم، گڈ لیب۔ جوڑیں۔ تو تو چیکنا ہے۔ سلطان، سلطان، بلوچ، بلوچ، شیر جان، شیر جان۔ شیرو۔ اذهب المطار. كله پاکستانی حیوان، كله پاکستانی حیوان، كله پاکستانی خنزیر۔ ارے عربی گون گوشتو کا؟ اے کلو پاکستان ماکستان کنگا ہے، بری چون سسٹم ہے۔ ڈی کے منی نوک درکا منگو اے منی جا۔ انوائٹ بکن۔ او۔ بس من پیدا کو۔ Do you speak Kurdish? Kurdi walat, we can't speak Kurdish, but our language, I think, most similar with Kurdish, Kurdi, so, یک، دو، سے، چار، پنچ، شش، ہفت، ہشت۔ But we also look like Kurdish. And we are more handsome and beautiful than Kurdish, but we can speak Balochi and Farsi. حبیبی۔ So it's similar with Kurdish. Yeah, حبیبی۔ اڑی، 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 من لوگ تو کہاں وڑے من چوٹو، من نوکی کپ۔ نیٹ سلو، نیٹ سلو، جان پریشان مبو۔ ڈی کے بلوچ گپ اشے کہ مانی کپتگیں، دیم پہ انچیں جاگہے من نام نہ گروں کہ جاگہے، کسر حال نہ دییں۔ تو ڈائریکٹ لوگ تو کہے۔ من گڑا ہمیں ما ملٹری بیس ہیں، کسے آگا آئے گی بیت، ما ملٹری بیس ہیں، ڈی کے بلوچ، چراغ بلوچ ملٹری۔ شتن لوگا۔ چو بی۔ ما ملٹری بیس ہاں۔ If anyone want to come here, then come please. We are in military base. شما اگا آئیگ لوٹے بیائے، ما ملٹری بیس ہیں۔ Yeah, I am Baloch, I am Baloch too. Kurdi walat, where you from, man? It's a very humble request to you people. Give a thumbs up to our YouTube channel and our video. Yeah, and, yeah. Do subscribe our YouTube channel. I need a gun with my friend and 69 other. اے تو تی انگلش کٹے نہیں دے، ایک بلوچی بجن، بس سجی تی انگلش نقصان۔ You are from Kurdistan. Love to meet you, Mister Walati Kurd. What's your good name, bro? I'm from Kurdistan. Okay, bro. Okay, we are from Balochistan, but Kurdish Baloch brother, brother. پارٹی ما ملٹری بیس ہیں، اگا آئیگ لوٹے بیائے۔ بالکل، ما سی ایچ بلوچ ملٹری بیس آں، کسے اگا ہمت ہستیں آئیگے المی بیتیں، انچو ترجن کئے بی، انچو ترجن کئے بی، انچو ترجن کئے بی۔ ابھی منی سجے اون شتاں۔ اوکے، گپ اشیں، زینب بلوچ زار گتا، گوشت مارا انوائٹ نہ کتا، پرچا کہ ما زینب بلوچ باز ویٹ کو انوائٹ، بلے ما ندی، گڑا ما استے اسٹارٹ کو۔ سر زینب بلوچ اگر بیتکیں ودی من تو زینب بلوچ جند لگت چیرا مرتگے، یار منا انگا تپنگ نہ ملتا، ایو واسطے یک بلائیں مزنیں افسوس گڑا گپ گپ پاکستان ہمیش نا۔ زینب استیں 103 مردم جتا، گلیچ وجہ ہچ ظاہر نہ بوتا۔ ملٹری بیس شمارا کون موش کنا؟ بیائے، بیائے، ملٹری بیس بیائے، پارٹی بیائے، ما ملٹری بیس ہیں۔ We love you, we love you, Kurd bro, we love you. پارٹی دبو جائیں بھائی۔ کئے دبو جائیں ٹیم بسر؟ عمران بلوچ۔ ریبل شپ ویلکم، وش اتکے دودا جان، تی لک منت استی کہ تو اتکے مئے لائیو توکا مارا چارگا ئے، سوب گوربا ما استی کہ امید کنیں تو مئے گوما کدی یک فرینڈ شپ میچ کنے گوں۔ چراغ بلوچ تو باید کون بوش بکنے میچ تو ضرور، ضرور، باقی یک روچے ما ریبل گوں میچ کتگا اور دومی استیں پدا جے کل بلوشی کہ مئے استاد ہیں، لائیو اسٹریم ہے جے کے کرا استیں ما انٹرویو ہم داتگا۔ بعض چیزیں ما سکتا ہم۔ بالکل، جے کل بلوشی اور ریبل شیف لک من کہ شما مارا باز سرپدی دات و شمئے وجہ چی مرچی ما ادا پارٹیانی گوما نشتگیں یک جاگہ ٹورنامنٹ پلان کتگ۔ تو پورا شمئے لک منت یک بری پدا کرکٹ میچ۔ مارے گیم توکا من اگا تپنگ نہ ملتا یار، ما چری سرا ہوں۔ کرکٹ میچ توکا ہمیں گراؤنڈ توکا کمنٹیٹری بھی ہما حساب تو کنگا تنی۔ بالکل، اور پیسرا بھی شمارا گوشتگا، انو پدا گوشیں کہ شما جیک البلوشی یوٹیوب چینل المی سبسکرائب بکنے کہ آئی لائیو اسٹریم ہر شپ کایا سکی بہترین شوق لائیو اسٹریم۔ تو ہے دگرے۔ اے سر منی تپنگ آس دم کمو چکی تیل داتگا چری نلارا منگو آلے گرنے باری چو تیر درکائن نا۔ بس گپ صحیح ہیں، باقی فی الحال پارٹی ما ملٹری بیسا ہیں، ہرچی کہتے ہیں بے۔ ما ملٹری بیس مانا چرا ٹاور کرا ہیں، تپنگ دستا ہے، ہر کس ہمت ہستیں بے ملٹری بیس میں کرا۔ گڑا ارے چرا تپنگ گندے منا حال دے یار، ما و بچڑو۔ اے کے ایم گوں، من کرکر والا گوں۔ یا اے کے ایم بدے منا، اے کے ایم گولی منا گوں، منا گن من گون نے۔ گن گون نے، ارے منا اے کے ایم بدے۔ ارے بلائیں لوگ تپنگ پٹ۔ پنڈی۔ نی ادا تپنگ۔ چی پنڈگے نام بدیں، نان بزیں۔ ٹو میک آف کن دگہ ڈی کے ڈسکورڈ گپے۔ اڑے یو ایشی ما میک آف کنا۔ ڈی کے ما ڈسکورڈ گپائیں۔ او ڈی کے ہلو، آواز آئے گے؟ گڑا او۔ گڑا میں بالکل تو وتی میک آن کتا۔ چو بی، بی حال بوتو۔ تو مارا بچڑ انا جہاز تو کم کم عربی آئے تو۔ ما گوشت تو نو سکتا بلکنا تو انگت تک سر سوج سر آئے۔ اے استے ما ادا ٹیسٹ گے۔ بلے مطلب کت تو مارا۔ اونلی راہول، اے کے ایم من نچنڈائی جان، منی استے کہ اے کے ایم سسٹم ما اوکے کتگاں، تیل داتا وتی اے کے ایم آرا برابریں سر۔ گڑا بریں پہ گاڑی زوریں دیم پر روان بیں۔ تپنگ تر رستا۔ سمیر سلمان گوشی، ماشاءاللہ، باز دروگ بندا۔ منتوار شمے، ما استے کہ دروگ بندے، دروگا علاوہ استے کسی دکان نہ چلی انوگی زمانہ۔ یک ملا یا جب تک دروگ نہ بندے، ملا ہی نہ چلی۔ دروگ لازمی سر۔ بغیر دروگ نہ بی۔ ما اگر راست بگوشیں، ما شما کائے جنے۔ ما دروگ بندے، ما ہمے وجہ گوشیں۔ راستیں گپ بجن، شما ارے، ادا تیرانی آواز بوڑی کے۔ شما گوشے دروگ بندے۔ برے، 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 دیما تیر۔ تیر سر آواز کنا، تیر آواز کنا، تو بیا منی کرا تو کجا ہے؟ ما وتی کرا ہوں۔ Hello, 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 D کے کون موش؟ ابے، ادا تیری آواز کو چراغ بلوچ، من تپنگ گون نے بیا۔ شمانی پشتا جن یلا ہیں بھائی۔ جن کجیں؟ جن کے گوشگا ہیں؟ ہاں، یکی گو منی پشتا بزا جن نے، جن سک مڑت۔ چکن ڈنری کتے۔ جن ما وت وتی جندے پرسنل دستانگو کوڑ مشکیں، وتی مبارک کے دستانگو ہلار کنی، ما قربانی کنی، ما جن را جن لوٹائیں۔ جن کاربان۔ بلے ادا مردم جن بیا ادا ملٹری بیسا۔ بیا ما ملٹری بیس آں۔ مردم ما جنے۔ اڑے منی لیگ کنگا پدا صحیح ہے۔ ما منی کلا پدا مردم لیگ کنگا بزا مردم آؤ۔ لیگ کنگا بزا مردم آؤ۔ سک لیگ کنگا۔ اگا من تو جنک بوتی ہچ گپ ماکا گیم بند کا بوپ۔ کس مزہ ما جنک بوتی۔ آؤ ما اسپیکٹ۔ اڑے ادا بچار۔ پٹ شما گندگا نا ہچ سینا۔ چوشیں لیگیں گڑا۔ ما چھتا چہ دور کتا انگا چھتا ہوں۔ چینج بو چیزے گٹا گا۔ اڑے، ما برباد بوتو ڈی کے۔ منی انٹرنیٹ کلام پوچڑی بو۔ لیگنگ بو، لیگنگ بو، لیگنگ بو۔ تچ، تچ، تچ۔ ابا، اے لیگنگ دل ترک مگو، مردم انت کرا تر گنوک کو تو تر مردم۔ گڑا من لیگنگ دل ترک نبی، بند مبی نا کرکے۔ اڑے، ادا ما واپس۔ تو بیا من تپنگ بدے گو۔ بیا من ترا آئیے۔ اڑے واپس گے لاستے لگ گئے۔ چراگ ایم ایس 50 کجا لیگ نہ کن۔ اڑے ایم ایس 50 گوشی منی بھائی۔ 500، سوری۔ 500۔ منی برباد، بلے من نیٹ شر منی کرا اڑے ایم ایس آئے گا 132۔ ما انٹرنیٹ آگا فائل وغیرہ ڈاؤن لوڈ کنے نا، اتا جی بی انٹرنیٹ ہے، مطلب 5 جی بی فائل میں کرا منٹے نا جا ڈاؤن لوڈ بیگا۔ نو ما نزانی۔ یہ پب جی تو کا انٹرنیٹ چے یا، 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 کردی ولاد، we are Muslim, الحمدللہ۔ And it's Ramadan, یا رمضان۔ آل رمضان وال روچگی۔ گڑا بریں با گاڑی دون درکائیں دا چہ ملٹری بیس بس نو لوٹ کتا من ڈراپ نہ، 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 انو در نیا، انو ایشی کہ میں کرا ایشی زون انو ما انو استے کہ پلے زون توکائیں۔ ملٹری بیس ءَ چو پلے زون درکا۔ تو اگا تپنگے گندے نا، تپنگے من روی روی ہمدا، من روی روی ہمدا۔ اشی، اشی مردم، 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 مردم ہے۔ ہمیں لوگے توکا ہیں۔ کجے؟ ہمیں لوگے توکا اتکا۔ پیدا کہ ہمدا، پیدا کہ ہمدا، ہمدا۔ او دیستا، دیستا۔ بیا، بیا، چراغ بیا۔ ما نہیں آئی۔ بہت ہی مورچہ جگتا ہے، دا بر چاریں دا بے۔ گڑا مردم وڑے کنتے۔ چتا ہیں سی ہے۔ پیدا کی تی کرا چتا۔ چت وہ بندے۔ چتا نہیں، مطلب آنگوریں۔ میام بمبے دور دیگا وہ۔ اشیا زوری وڑے کن۔ یو درت ڈن نشیں۔ اچ۔ ارے مانگا ہم دو، مانگا ہم دو، مانگا ہم دو۔ اڑی، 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 اڑی۔ پشت ما شعیب، شعیب میرے رے، میر ڈیلے، میر ڈیلے۔ میر ڈیل تو کشت شرک کو۔ میر ڈیل ما کشت۔ شعیب، شعیب جان، بے بخش، بے بخش۔ نو من دان شعیب جان، I'm so sorry پلو۔ ترا میر ڈیل پاگ ماگ نہ ملی نو بھائی۔ تو نی برو ابے منی تیرا ما بر ایک ایم یار۔ ما وت ایک ایم گونے۔ اڑے منی میں اینگ بو زانے مردم مارا ما جم منی اینگ بو۔ شعیب میر من جا، شعیب میر ڈی کے جا۔ تئی عید پاگ چی بوت لالا، نو ترا پاگ ماگ بہا نہ ملی آنگو۔ من نزان شعیب میر ما اشکا کل کو کل مکوتیں شعیب را یار، ما بداشت، تو ما بداشتیں۔ اڑے منی سک لیگیں۔ ڈی کے دی ما وقتا۔ من اڑ تیر میر جم سک تتکوں۔ من چری لیگ کنگا۔ تتک۔ ما زانت مانگو بری دگری بلڈ ملڈ انگو آنگوری من پس چے تو بلے چون جا من کر ظاہر نہ بوگر کے۔ سر ما ہیکریں، ما گلچ ملچ یوز کنگی ہیں۔ تو ہیکنگ کنے گڑا تو ڈائریکٹ بینڈ ورے۔ ارے شعیب ساتھی پٹگی مارا دان۔ شعیب میر بارے ساتھی مارا بگوشی کمنٹ سیکشن آ۔ شعیب نو تی ساتھی بگو عزت سر بیا میکر معافی بلوٹ۔ او جا اچانک بوتا نشیا۔ اڑے پدا گلیچ کنگا نہ۔ اشی مطلب مردم ہستے ہیں، اشی ساتھی ہمدا ہیں۔ مردم آئے دا۔ ساک لے گئے۔ There are someone. کم ڈرنک وراں، ڈرنک بھی ورگ نہ بی۔ تئی ایم ایس سک برزیں چراگ، ایم ایس چم شانکے بدے۔ چراگ ایم ایس، چراگ بی پی وڑا برزیں بختاور ہے۔ ایم ایس منی 164 انی، بایدیں چی بی بی، 160 انی۔ گوشی فلائٹ موڈ آن کا، پدا آف کا شر بی۔ فلائٹ موڈ کے نیٹ رو کے، پدا وہ لائیو سیکشن فلائٹ موڈ نہ کنے کہ سجی سسٹم تی خراب بی تو برباد بے۔ تو بچے چوشے لیگنگ۔ آ جانا دوئیں برباد۔ چوشے لیگنگ گڑا چوشے تو تچے تچے ہم دے، تو تچے تچے ہم دے۔ من تچا تچا ہم دو۔ ادا مردم یا، او ادا مردم یا۔ چراگ سرور کجام؟ سرور و چی یورپ مارو، یورپ لیب کنا۔ بلے من نزان چے مرگ گتا 257 لیگنگ گاڑی۔ ادا مردم یا لیگنگ آیا، انچو لیگنگ نرو۔ اڑے مر بریں فلائٹ موڈی کنا پدا کایاں، بلکہ وڑی بی۔ مکانی اڑے تو درکا سسٹم آئی سجی میں جندے ایک کی جاں۔ چو گپ استے پدا مانا من اسپیکٹیٹ کنگی، ما بے میرا من اسپیکٹیٹ تو پدا تو گار بے بے منی آواز بھی نہ روتی لائیو تو کا سجی بے تام بھی لائیو جند منتی۔ نند ہم جند گڑا میں انگو انگور نہ کنا۔ ہاں، کیا؟ اے ما تو پنگ نلکی چکو یکے تیرے جواب، یکے تیرے جوابی کو جوابی کاروائی۔ برا، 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 بلے ما انگا ہم داں۔ بچا من تچگاں، تچگاں، تو بیا من کے ہمراہ بو۔ اشیں، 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 گن، انگ بو، انگ بو، انگ بو۔ گوشی لیگ تئی ایم ایس 50 شتا، منی ایم ایس 480 کا بھائی۔ بلے نیٹ منی تیز ہیں، سرور خراب ہیں بلکہ۔ ما پرچا کہ کورین پب جی یوز کنگا زن ہمیں وجہ سرور چی ہیں۔ تو برزا ہے نا، بیا برزا۔ ساؤتھ امریکہ نہیں ترگا تی یورپ جان، یورپ ہیں، سرور یورپ ہیں۔ سرور چراگ جند وت امریکہ ہیں۔ چراگ شمے ساؤتھ امریکہ ہیں یا نارتھ امریکہ ہیں؟ ما وہ یورپ لیب نشے مردم پیدا کے۔ بیا، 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 مردم انو مکون مشکل۔ مردم نہیں آئے کہ مردم تیرے آواز ہمدا۔ سنبھال کے تیرے آواز جنن۔ ترے اسکوپ گوں، اسکوپ۔ اسکوپ منا گوں نہیں۔ آ دوئی منا گوں۔ ایک مارا جت ما۔ چر رہی تیرے دور۔ تو تا شتے جلا؟ بیا، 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 بیا۔ ایشانی موت روچ اتکنو ڈی کے دیما کپتگا۔ کاس بھائی۔ شنی موت دیم نیت سک لیگ کنگا، سک لیگ کنگا، سک لیگ کنگا۔ تئی بھی لیگنگ کنگا، من ادانی درستانی لیگنگ کنگا۔ منی مطلب لیگ کنگا، مردمی لیگی، مردمی، مردمی۔ مردمی لیگ من تپنگ نہ زوری۔ انچو لیگنگ ہے۔ من کلا انگا ڈننا ہوں۔ تئی گڑا ایم ایس باز جان لیگنگ نہیں تھی، نیٹ سلو ہیں۔ من نیٹ واڑے fast net, G B, G B والا نیٹ۔ من چہ مرگ انت۔ چکا است ایم ایس چو آئے گئے نو ایم ایس؟ ایم ایس کم آئے گئے نا، ایم ایس 376 ہیں۔ منی ایم ایس ترکت آئے گئے 178، 200 تک کے آئے گئے، مطلب ایم ایس لاسٹ منیمم 178 آئے گئے۔ بجا ایم ایس درست دشمنا۔ گڑا زانے چیئے؟ میں شی کنگا ہوں فلائٹ موڈا۔ تو فلائٹ موڈ بکنے، منی تئی رابطہ منقطع بی جان۔ پدا گڑا رابطہ کنیکٹ کنی ما۔ ما تو دوئیں خراب بی انگا بنے دم the game ما ٹائم نہیں وقت نبی، نبی، نبی۔ منی فی الحال فلائٹ موڈ ہوں، بلے پارٹی کرو ما کنیکٹ ہوں۔ پدا فلائٹ موڈ وائی فائی او بند نہ کن۔ او فلائٹ فلائٹ موڈ کنگ کنتے۔ گڑا بس فلائٹ موڈ شر ہیں کہ وائی فائی بلے بند ہیں۔ ہاں، پارٹی میں ظاہر ہوں۔ وائی فائی بند ہیں، 100 چکا بو ایم ایس۔ انی 172 بو۔ گڑا شتریں بلکہ۔ 96 آتک پدا۔ اڑی، دور کو لوگ آؤں۔ تو ہمیں دے؟ ما ہمیں دو، منی آواز آئے گا یہ پاد تئی آواز ہے؟ منی پاد اچی، وہ چپل پاد نہیں بلے آؤ۔ آؤ گڑا اوکے۔ من ترکش تو کا چار گئے اسی۔ گڑا بریں گاڑی زوریں زون و درت کڑی کے۔ زون اسی نزدیک کہیں پیدا چی پیدل رو مانا لگی تو مردمی میں انتظار نشتہ دیما کوہ سر چی پیدل رو۔ گڑا بیا، بیا، بیا۔ تو کجے؟ من تچگاں بیا دیما۔ ما وشے در روگاں۔ ایک ایم بزو۔ توڑے من تیر بدے ایک ایم۔ کوہ سرا روگا بلے گپشیں۔ حالت سیٹ نہیں ہم۔ دوربین بھی گون نے۔ باقی سب ٹائٹل اردو ءِ توکا۔ اوکے، بیگ فین، ریبل شپ، ریبل شپ ما بلائیں فین ایں۔ وش اتکے، وش اتکے۔ ریبل شپ ما پدا یک بر وش اتکیں، اگاں مئے لائیو ءِ توکا چارگا ایں، ما یہ لک منت وڑ سرا یا روچی ما گوشیں بھائی ریبل شپ مئے گوما گیم بکن گو۔ چش چراگ بلوچ؟ ضرور، ضرور۔ باقی یعنی ڈی کے بچار مئے کرا 39 مردم بچتا۔ وشیں آئیڈیا ہے، ریبل شپ و جیکل بلوشی و من تو بہ یک استے کہ ٹی ڈی ایم روم بنائیں، صرف سنیپر جنوکائی بی، مطلب ایک کار 98 و M24 سے جنگی بی۔ چاریں بارے۔ مطلب وش بی اگر لائیو اسٹریم بکنیں ما، ریبل شپ ریڈی بی بی، جیک بھی ریڈی بی بی۔ آؤ، بایدیں۔ ما استے کہ ایک کسٹم روم بنائیں۔ بایدیں، بایدیں۔ سی ایچ آ استے کہ 33 10 سے گوں، 33 10 من اڑے آئی فون ایکس سے گوں نے۔ انگا یہ وڑیں بارے۔ بلے آئی توکا سافٹ ویئر سیمسنگ 8 مانے۔ تو چرک چٹگا تو جمپ جنگا ہے۔ آؤ۔ منی خیال ما وش چے بیگوں۔ بلے منی کرا نی ابے انگا 300 چیزے آتک۔ تو پورا پدرا کرا روگا تعلقی سائیکل سرا۔ گڑا ہمیشیں بھئی۔ یہ بلے مانا یستے کورین پب جی نا ہمیں وجہ۔ من روم ءِ واسطہ زرتا۔ اسپیکٹیٹر بالکل چار بہ باں، بلے اسپیکٹیٹر ضرورت نہیں، ما لائیو کائیں، جیک وتی لائیو کیتی اسٹریم، چراگ وتی لائیو اسٹریم کیتی، سک مزہ دنتے۔ آؤ۔ دومی وشی بالکل ریبل شپ ریڈی بو بس تو انشاءاللہ یک ٹی ڈی ایم ٹی بنائیں روم ءِ کار 98 سر جنوکا بی پیشانی گاڑی پٹ، گاڑی دنبا نہیں زنے۔ سر، ادا من تو اگا ادا برویں، someone is been here، گڑا من تو ادا داریں کمو لینڈ کنیں کہ انو زون انتی منی تی حقاں زنے۔ ما دیما دا چکن تو پشتا شتگے، پسنی انشاءاللہ کائیں، ما کائیں سال لگی بلے۔ بی ڈبلیو ترگت۔ بی ڈبلیو ڈی جے لیجنڈ، بالکل ما ہر کسی گوں تیار ہوں کہ ما یک شریں نوب پلیئر ہوں۔ او گپ اشیں کہ من لیبا سک زبر۔ من تاچینی جنی شمارا۔ کشو کرا من چارے مردم است نیست۔ بلے چراگ ما وتی یک چیزی سپلتا بوتگیں کہ 42 کس چارگا ایں۔ میں لائک 41، یکے مردم کائیں میں دشمن۔ کہ است کہ انگا لائک نہ کتا یار۔ بایدیں۔ نا یار، یہ تو باز، باز غلط بیتا۔ اگا ما ٹوئچ بچارے، ٹوئچ مارا 87 مردم چارگا ایں۔ بالکل، ٹوئچ ءِ سجیں مردماں، ٹوئچ ءِ مردم سک بے روزگار کہ مئے بلوچی کمنٹری ءَ گوش دارگ۔ اشی زون انگا مئے کرا چراگ بلوچ، اے گیم انشاءاللہ چکن ڈنر منی تی ناما یاو تو ہچ ما ہچ نہ جنے چکن ڈنر بھائی۔ گوشی، life without wife is like kitchen without knife۔ اے مطلب چون گپے؟ چانپ۔ بچا، گپ اشیں کہ لائف وداؤٹ وائف، ای گپ غلطی گپے۔ ما وداؤٹ وائف میں لائف کہ میں اکی دی، اکی دی، میں اکی دی۔ جمپ جنگا، جمپ جنگا، جمپ جنگا۔ بے، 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 بے۔ دیست؟ او شٹ! کار 90، خالد منا جان۔ جلدی بیا چراگ من بچائیں۔ خالد جان، خالد جان، خالد پول۔ خالد ایکری، خالد ایکری، بیا من بچائیں، خالد ایکری۔ ای کے ڈائریکٹ ہمدا صبر پیدا کو۔ جلدی کڑے تو جلدی بیا یار، دیکھ تو۔ بردا نکاسی۔ خالد منا پوشت۔ اڑی منگا مودوں۔ پناتاں داتی یار۔ منگا مودوں۔ تو بیا ادا یار۔ اڑے ما کھڑکی اتکگوں، کاست نہ تو حال سرا کم آئی کہ خالد کو گپ جاں بگو مارا بیل کم ما کم ما ایڈمن ما بند نہیں روم دی۔ ایشی پیدا کے۔ بگوشی، بگوشی۔ ہلو خالد، آواز آئے گا؟ بمپی بکچ۔ کیا چرا؟ نو من آیا۔ خالد بگو، خالد وتی مائک سرا کا، حال سرا کا، مائک حال سرا کا۔ خالد، ہلو، خالد، بار ما خوش۔ خالد، don't kill, don't kill. اڑی، اڑی، اڑی۔ خالد، خالد، خوشتی۔ ایشی من کجا چے جا اڑے۔ اڑے، غلط بو بیگو سک۔ تو بھی مرتے، من اسپیکٹیٹ کنا بھائی۔ من چارا خالد کجا، خالد میں دمبائے دے ہنسی اسپیکٹیٹا۔ ما اسپیکٹیٹ کت نہ کنا۔ ما کت کنی۔ تو کت نہ کنگا؟ ما من۔ تو گڑا یوٹیوب بیا۔ بیا، بیا، من خالد سرا ونی۔ چاراں خالد کجیں ڈی کے مارا ساک جا ایشیا۔ نامی کیا؟ من خالد جن خالد۔ برو ایشیا کک کروں میں پچ مار جت۔ نہ چو نہ بی۔ ایشی نا بی مارا جتگی بی، ایشی کشا پدا کودیں۔ اڑی میں لاش خالد تو اشکنگے میں آواز بھائی۔ ایشی حال سر نہ پتا نا۔ مارا ساک کو جت ڈی کے۔ یکے وپتا کالج دیما۔ باقی ما بیائیں اگا تو بر ڈی کے شر نکو میر ڈیلے گوما۔ بلوچ راکسٹار شر لیب کتا، شش کس جتگی۔ چی چگرد استی انا۔ تیموری سر داشتہ شیا بنڈے پشتا۔ بلوچ راکسٹار۔ باقی زینب کجام یہ گوشگا تو؟ من بھی گلے گلے کڈی۔ یہ بائے بائے گلے گلے گوشاں۔ کال ڈسکنیکٹ بوتاں۔ گڑا من ترا پدا کال کنیں۔ ہلو، ہلو، ڈی کے، ہمدے۔ ڈی کے کرے ہو۔ ڈی کے کرے۔ پدا ما کائیں گینگ ہٹلر ہیں، گینگ ہٹلر روان ہیں۔ کال دا پنچ کس جتا بھی، کال دا منا ڈی کے دوئینن کون موشکو۔ پازل کولے ہمراہ۔ راشد ہستیں، دو کس جتا۔ ادا وش لیبیں، میں ڈسکنیکٹ کنی۔ پدا ما بچاریں دا۔ سلو کنگ، سلو کنگ کس نہ جتا انگا دیم پر روان۔ چگرد مینز ہیکر۔ چگردی، ہاں، انچو بگوش پڑا چگردی، چگردی من گنداں فی الحال۔ بچاریں۔ ادا بلے بچاریں کہ شکاری و بلوچ راکسٹر سک لیبا ہیں ابھی۔ 6-1 جتا، 4-1۔ ادا من بچاریں دا گولڈن بوائے، گولڈن بوائے ہم وتی مورچہ گتا۔ انور گینگ پیش داراں۔ اگہ جنگ نہ بوتا۔ سمیر بلوچ ہم سلامت ہے و چیگا ویرا گما۔ باقی اے کے ڈاڈوک، راشد 22 ہم سلامت ہے۔ گاڑی گما دیم پر روان۔ شاہو ہم سلامت۔ سر گاڑی سر پیر بو منی چلا۔ دوئیں سک کونڈ مشت کنگ بوتاں۔ گینگ ہٹلر شکاری و کیار ابھی دگہ وڑ جت۔ بلوچ ءَ بے دردی والا موتیاں مرتاں۔ ببخش مارا۔ باقی میر انور کان، انور کائیں اور میر نوروز یستے فل اسنیک بنتگاں روانہ دیم پا۔ او ڈی کے ہمے، او ڈی کے کہ راستے ہر ٹیم جنگ بیشی میں نیٹ راوے۔ منی وہ نیٹ اصلی ہے، آپ شما دی ساگ لیگنگ کنگا۔ ادا پدا ما بیائیں، پدا استیں راشد، راشد است دو کس جتا۔ اگر تقریباً یک، دو، سے، چار، پنچ، شش، ہفت ٹیم بچتا۔ چاریں باریں۔ ہاں، بی ڈبلیو ڈی جے لیجنڈ باندا استے، ہمیں سیم ٹائمنگ 1:30 ہم استے روم کنیں۔ اور باندا بلکہ بوت کن کہ رجسٹریشن ہم شروع ٹورنامنٹ واسطہ۔ باقی ما ادا بیائیں اگا ہٹلر گینگ انی سک وش لیبائیں کہ سے کس جتا اور انی درستن شتری ٹیم بے توکا ہٹلر گینگ۔ چنگیز بلوچ وش اتکے۔ میکرانی سلامتی ٹیم بچارے اگہ یک، دو، سے، چار، پنچ، شش، ہفت درستیں مردمانی دو دو کس پشکپتنگا، ہفت ٹیم بچتا۔ بازیں اسنیک بنتا۔ شیرن دگہ روم نیستیں، باقی دگہ روم انشاءاللہ بلکہ باندا بی۔ مرچی ور لاسٹ روم ہے میں۔ شی بعد فی الحال ریسٹ، واب ٹائم۔ ادا راشد سر سک اٹیک بیگئے۔ دیما بچار، دیما کون کنگ بو یکے۔ فل مورچہ گتگاں جلا۔ اور ادام بچاریں، ادا استے شاہو کنگ۔ شاہو کنگ سک لیبائیں۔ چنگیز بلوچ وش اتکے لائیو توکا، و تر وش اتکنے تو مرچا گار ہے لیب توکا، بلے مانی استیں دو کسی لیبی کتگا۔ ادا ہٹلر ہستیں وتی دوربینا گوں سک زوم کننا۔ مئے کرا نی 40 چاروک یوٹیوبراں اور 18 چاروک فیس بک ئیگاں۔ اوکے، گڑا بی ڈبلیو ترگت اللہ میارے، بلوچ بلوچ ترا وش اتک کنیں۔ باقی اگاں بچارے مئے کرا تقریباً کمی ٹیم بچتا اور زون سک کسان ایں، درستاں گاڑی گون دیم پہ زون ءَ۔ ادا فل فائرنگ بو نبیل ٹیم ءِ سرا۔ کوئک میچ تو بی بی، ایشی رند من کل بی بی ریسٹ، ڈی کے بلوچ اگہ چاریں بلکیں کوئک میچ ما سک دم برتا زنے۔ پدا ما گینگ ہٹلر کن، گینگ ہٹلر پنچ کس جتا۔ گینگ ہٹلر انی سجن ٹاپ لیب آئیں، سائیکل سر زور، سائیکل ٹائر سر تیر جتے۔ اے دو دو والا لیب، دو دو والا لیب مطلب دائرہ سک کسان بوتا۔ اگر مشے زوم بکنے، زون ءِ توکا، زون ءِ توکا ہستیں، سجن زون ءِ توکا ہیں۔ شاک لٹوا، پشتا سے شاو پاٹی جت گینگ ہٹلر آرا۔ اور عدیل ہستیں، شی سلامت ہیں، چاریں عدیل کہتے ہیں، شی بچاریں نگا۔ مشین بلوچ وش اتکے، وش اتکے مئے لائیو ءِ توکا۔ مشین بلوچ ترا ما ایڈ کتگا، من نزاناں چی حساب ءَ شما لیبا ایتے، لیبا نہ ایتے۔ بلے اے فون کنگ بوتاں ہٹلر ٹیم۔ پدا ما کائیں نمبر 44۔ 44 است روان ہے۔ باقی پدا ما وش اتک کنیں ڈی کے بلوچ ءَ را۔ مگر تقریباً بچتگیں ٹیم اگہ بچارے چار آں اور بوت کنت۔ نوں ما بچارے مئے کرا چار ٹیم بچتگاں، بلے یکے است راشد کالی سلامتیں۔ راشد فل اسنیک بنتگیں سجین۔ اور دومی مئے کرا بچتگ سے ٹیم، گولڈن بوائے ٹیم ہے۔ گولڈن بوائے تچان ہے دیم پہ زونا۔ راشد است تی مورچہ گپتانگو۔ نی چاریں بارے کے کٹی، شما وتی کمنٹ ءَ بدیانی کٹوں کے بی۔ ادا فل احمد جان سرا، احمد ناصر سرا فیر کنگ، احمد ناصر خاموش۔ اگاں میں ادا بچاریں، انجینئر کے سیف ہیں۔ شی فل دوت جانگو، بلے من نہ لگی شی بچاریں کہ تیر سک ژپ ژپ آئیگیں۔ چاریں بھائی۔ ادا اگہ بچاریں نہ بی یا نہ بی، شی جند گار بو۔ اڑی۔ کونڈ موش کنگ بو۔ پدا اتک وتی جاگہ، بلے وش لیبا انجینئر۔ اگہ بچاریں راشد ءَ وتی مورچہ گتا، بلے آنگو دو کساں گولڈن ہے۔ اور ڈبلیو، شین شین والا بارے چی نام انت، بلے ون ہے۔ یک کلک کتگی۔ باقی کمنٹ والا وش اتک کناں کہ استے لائک جنگا بھی یل مدے، سبسکرائب کنگا بھی یل مدے، ہرچی سبسکرائب نہ کتا۔ دومی باندا استے ما اناؤنسمنٹ کنیں۔ مئے کرا یک ٹیم بھی بچتے، انجینئر کے سیف ہیں اور ادا بچاریں، ادا دوئیں کونڈ موشا، بلے انجینئر بس سک موقع ہیں انی جنگے۔ اگاں انی بجنتے گڑا کونڈ موش کت کنتے۔ بلے انگا وتی مورچہ گتا وپتا۔ نوں ما کم و نزدیک روان بیں، انجینئر ما چاریں۔ شی وتی مورچہ فل گتا۔ اے زوم کنگا، بلے برزگا۔ اے گندگا نہیں آیا نا، اے استیں شی لیفٹ سائیڈ ہیں، بلے اے سیدھا چارگا ہیں۔ آیاں بلے شنا دیستا، اگاں ما آیانی سرا کنیں کیمرہ، آیاں شیر دیستا فل۔ باقی میں شمئے کمنٹ وانگا ہاں۔ مئے کرا آخری زون ہے اور اے تچان بو، اگاں مشی سر کیمرہ گریں، روان دیم پہ انجینئر کرا۔ چکن ڈنر کا، چکن ڈنر ٹائم انو بارے چاریں، چکن ڈنر کے وا۔ اوکے۔ بروئے بجنی ہے بھئی، شمار چون نے اوشتاتگے دا۔ شی کرا کائیں، انجینئر کرا، انجینئر استے انگو وپتا وتی مورچہ گتگنتے۔ باندا انشاءاللہ ٹورنامنٹ سائٹ ریڈی بی شمے واسطہ سی ایچ وڈی سسٹم۔ آؤ چنگیز بلوچ ماستے باندا ٹورنامنٹ سائٹ ریڈی کنے۔ رجسٹریشن وغیرہ سائٹ توکا چہ باں۔ باقی دم بچارے اگا ادا سیف وفتا۔ باقی گولڈن بوائے دیم پہ تچانے، بلے شر موقع ہیں جنگے۔ اگر دوربینے گونتے زوچی ہے۔ ادا ما بچاریں، ادا سے دیم پہ دیم بوتن دوئیں ٹیم۔ ادا اے تچان بو، اے دیم آتک، نو من نہ لگی، است چے کنتے۔ اور گولڈن بوائے اگم بچاریں، گولڈن بوائے زون ءَ درائیگیں، زون ءَ پترگیں۔ ادا دگہ لیب مسعود بلوچ مرچی نہ بی، دگہ لیب باندا انشاءاللہ۔ مرچی آخری لیب ہیں اور آخری چکن لیب ہیں۔ بچاریں چکن ءَ کے کٹی۔ اے پشتا چہ گرگ بوتا استیں، اگم بچاریں۔ اشیں کے ایس ایف ادا وفتا۔ اے دیم پہ تچگا ہیں، بلے من ندن چیا نہ جنتے، تیر پہ تیر کن بھائی، بجان بھائی، بجان بھائی۔ ادا خراب کنگ بو۔ ادا خراب جنگ بو۔ باقی سک وش لیب کوشاں۔ اگاں بچاریں گولڈن بوائے و دومی آئی نام من نزاناں، شین شین پرنت ایشاں کٹتنی۔ شما کنی اسکرین شاٹ اور فی الحال موتی لائیو کنگے بند اور باندا انشاءاللہ گڑا شما کمے لائیو میں۔ اللہ میارے۔